جون افیران سر دوره مرامت شعر اینا رفیران سر دوره مرامت میکنیم خویش مادوی جون شعر بچه های افیران سر دوره رقم خودی رو میگیریم شعر در حرکت خویش مادو مرامت میکنیم شعر اینا رفیران سر دوره رقم خودی رو میگیریم خواهشمند و مرحمت میکنیم رقم خودی رو میگیریم افیران آسار داریم شعر بچه و مرحمت میکنیم رقم خودی رو میگیریم شعر بچه و مرحمت رقم خودی رو میگیریم میه حرکت میکنیم شعر این رقم خودی رو میگیریم افیران آسار داریم مرحمت میکنیم خواهشمند و شعر بچه جون مرحمت میکنیم افیران آسار داریم مرحمت میکنیم مرحمت برادران جون افیران آسار داریم حرکت میکنیم شپاورگو منیسه رقم رو میگیریم 300 روبل نرخ رقم پریز 1800 روبل مرحمت خوشمندم واتساپ نگذاشت نکن آمونی دادی کفان آمونی کفان آمونی تفاهم نرکو پاپتی گفتست هم باید در تلفون نرکن شعر نری حرکت بچه های چا منیسه رقم رو میگیریم تلفن شاد شد تلفن خیلی تلفن شهرهای نهری حرکت برادران جون مرحمت یه حرکت شعرهای نر منرسیم پارت خودم خدمت کن شعرهای نری حرکت برادران جون مرحمت خوشمند و 300 روبل نرخ رقم پریز 1800 مرحمت شعرهای نر یه حرکت شعرهای نر
بچه چه حرکت میکنیم بنویسیم. یه حرکت در یک تا هفته مرحمت شروع در خلیه بنویسیم افیران آسان دادیم. شروع در یه حرکت برادارو مرحمت حرکت میکنیم بنویسیم رقم را میگیریم. یه حرکت مرحمت برادارو یه حرکت مرحمت برادارو بنویسیم. خوشمند و مرحمت. یه حرکت مرحمت.
من همه برادرام می نوشم. بچه حرکت که فیره 902 مرمت خوشمندم. یه حرکت چرای نه. برادرها جان یه حرکت چرای نر می نویسه رقم رو هم میگیریم. خوشمنده یه حرکت چرای نر یک تا هفته خالی مرمت. بازی ترینکای توجیکه 300 روبل نرخی کرده پریز 1800. یه حرکت بچه ها چه می نویسه. چرای نر یه حرکت برادرها مرمت. خوشمنده یه حرکت یک تا هفته خالی مرمت. خوشمنده مرمت یک تا هفته خالی های. چرای نر 300 روبل نرخی رقم پریز 1800 روبلی. خوشمنده یه حرکت برادرها جان. برادرها جان مرمت چرای نر. یک تا هفته خالی های. یه حرکت برادرها یک تا هفته خالی مرمت. برادرها جان مرمت حرکت بکنه می نویسه 300 روبل نرخی کرده پریز 1800 روبل مرمت 45 خوشمنده می نویسه. یه حرکت
شعر هنری حرکت برادرها جان بنویسین رقم را میگیریم شعر بچه ها. یه حرکت شعرهای نر من آمد. یه حرکت شعرهای نر برادرها جان من آمد. یه حرکت میکنیم بنویسیم. حرکت میکنیم شعرهای نر. یک تافت خاله 300 روبل نرخی کرده پریز 1800 روبلی. شعرهای نر یه حرکت. سلام علیکم 4 و 5 گیر که باز. و علیکم سلام. سلام علیکم اکا خوش آمده اکم. 1 2 3 6 7. یک دو سه شش هفت. برادرها جان من آمد. 1 2 3 6 7. یه حرکت 5 نفریم. 1 2 3 6 7. خوشمنده 7 نفریم. 1 2 3 6 7 من آمد. 1 2 3 6 7. خوشمنده یه حرکت برادرها جان بنویسیم.
یک ده سه شش هفته مرمه. یه حرکت بچه چه مرمتش میکنیم. یه حرکت برادرای جون مرمه. شیرای نری حرکت شیر بچه ها. یک ده سه شش هفت برادر و 5 رقم. یک ده سه شش هفت مرمه. خواهشمند و مرمت بکن رقم یک ده سه شش هفت. یه حرکت یک ده سه شش هفت برادرای جون مرمه. 300 روبل نرخ یه رقم پریز 1800 مرمت خوشمنده ترنکت تاجوکی. یه حرکت یک ده سه شش هفت. پنج رقم دیگه مرمت چرای نر. خواهشمند و مرمت بکنیم رقمای خالی را میکنیم رقم یک ده سه شش هفت خالی. یک ده سه شش هفته مرمت برادرای جون می نویسیم. یه حرکت یک ده سه شش هفته برادرای مرمت. یه حرکت برادرای جون مرمت خوشمندو. مرمت میکنیم شیر بچه ها. مرمت میکنیم خواهشمند و رقم خالی را میگیریم رقم یک ده سه شش هفت خالی. شیرای نر مرمت میکنیم یک ده سه شش هفته مرمت برادرای می نویسیم. شیرای نر 5 رقم دیگه 300 روبل نرخ یه رقم پریز ویگریش 1800.
شرای نر یک دو سه شش هفت منم یک دو سه شش هفت یه حرکت برادر جان مرمه خواهشمند و مرحمت میکنیم رقم خودی را میگیریم. یه حرکت یک دو سه شش هفت خواهشمند و مرحمت میکنیم. یک دو سه شش هفت شرای نر یه حرکت یک دو سه شش هفت سلام اکی انشاءالله و علیکم سلام سلام علیکم اکی خوش آمده یک دو سه شش هفت مرمت شرای نر یک دو سه شش هفت برادرای جان مرمت شعر بچه ها حرکت میکنه مینویسن خوشمندا چند پولی 300 روبل اکه انشاءالله 300 روبل نرخی کرده پریز 1800 روبل اکه خوشمند باشی مرمت حرکت میکنه مینویسن دلشه بازی را سر میکنه خواهشمند و مرحمت. یه حرکت یک دو سه شش هفت ده یک دو سه شش هفت مرمت یه رقم کرتکش اکه انشاءالله شعرهای نر مرمت برادرای جان مینویسن رقم ها را میگیریم خواهشمند و مرحمت. اکه اخمه 45 زنی تا 45 زنی تا ها اکه اخمه 45 زنی تا آش چوا حلال بود گم نیست اکه انشاءالله یک دو سه شش هفت برادران خولیه یک دو سه شش هفت آن دفعه روش کنم. مرمت شعرهای نر یک دو سه شش هفت شعرهای نر مرمت یک دو سه شش هفت چمپولی های 300 روبلی اکه اخمه 300 روبل نرخی رقم پریز 1800 روبلی یه حرکت میکنه مینویسن خوشمند باشه اگر خوشمندای ترینکای تاجیکی یک دو سه شش هفت مرمت 300 روبل نرخی کرده پریز 1800 روبلی مرمتش میکنه مینویسن رقم را میگیریم در بزوی اشتراک میکنیم شرای نر دو و هفته
دو و هفت دکه 600 روبل میپرده که اخمه پول تا پرتا که اینی سبیل واتساپ اینی کرته یکم سبیل واتساپ نمروی کرته نمروی واتساپ کرته به نام معروف میبروید 136 مرمه 136 مرمه چی؟ چرا نه مرمد 136 حرکت میکنیم برادرای جان 136 مرمد همین چوتا به نهایت بسیار میگیریم که اکمل جان نفهمیدم اکم شیرونر 136 مرمد اکه اکمل جان گفتن آروسی گم نفهمیدم اکم شیرونر 136 مرمد 136 136 مرمد خواهشمند و مرمد رقم 136 خوله یه حرکت میکنم خواهشمند و کدام چوتا لکه اکمل 600 پرتاف که اخمه چک تا واتساپ ده بر پرتا باقی هم شیرونر 136 مرمد 136 136 مرمد شیر بچه هم منویسه یک سه شش مرمد سه رقمی دیگه برادرای جان چند سون تا چی گفتی سن که گفت تراسی گفت نفهمیدیم 136 ده مرمد شیرونر یه حرکت برادرای جان شیرونر یه حرکت برادرای جان گرفتم اکه اخمه جان رقمی 27 گفت اگه 37 گیرم چند سومای بازی 300 روبل ویگریش 1800 روبل خوشمن باشی مرمد 136 ده مرمد اکه اخمه ده نویس 27 136 مرمد برادرای جان 136 خواهشمند و رقم 136 خوله مرمد میکنیم یه حرکت شیر بچه 136 مرمد 10 نفره خوشمندان منویسین رقم را میگیریم برادرای جان
300 روبل نرخ رقم پریز 1800. یه حرکت برادر جان 136. یه حرکت برادر 10 نفریم. خوشمندا 10 نفریم 136 مرمه. شراینر 136 مرمه. خوشمندای ترینکای توجیکی مرمه 136. 8 نفر برادر جان مرمه. خوشمندا 136 مرمت میکنه منویسه رقم را میگیریم. خوشمندا ترینکای توجیکی. یه حرکت برادر جان مرمت. خوشمندا 136 10 نفره. خوشمندا 10 نفره مرمت برادر. مرحمت میکنم خوشمندا. سکول کنم بلید. Алин, сколько на билет? Брат, 30... Один, короче, номер 30 рублей выиграешь 1800. Выиграешь. شراینر مرمت 136. مرحمت میکنم خوشمندا. یا حرکت شد بچه جون. 300 روبله ده 300 روبله. Да, 300 рублей. Только место остался. Да, на один номер 300 рублей, а ты выиграешь, короче, 1800 рублей. А не выиграешь темно. شراینر 136 ده مرمت. سوزه خوبه؟ هیچ همینجا شتگیم قطعه می شف فریگری. شو کرده؟ بله 136 مرمت رسیدی؟ شراینر مرمت 136 ده حرکت میکنیم. بله بله شراینر مرمت 136 هم مینویسین. 3 رقم دیگه برادر رو میگیریم کرته میکشم. 136 کو بگیریم براتو کچی میشوه. از یکی اقمت از همش میوین کم زیغ نشوه که. شراینر 136 کمچین که شرینه لجومی است پس بقم دالچه بریم. 136 بیا بچه حرکت که بیا. شرینر جوتا بگی 136 مرمت. مرحمت میکنم خوشمند و رقم خولی را میگیریم. شیر و نر. یا حرکت میکنیم شیر بچه. 136 ده مرمت که بیا بچه حرکت کن. خوشمند و مرحمت میکنیم. 136 ده مرمت برادر جان مرمت بکنه منویسه. 136 مرمت برادر جان.
خواهشمند رقم 136 خولیم. اگه انشالله 136 بگیر ولی سر میشه برگرد. شعر و هنر یه حرکت برادرای جان مرمه. خواهشمند مرمت. شعر و هنر مرمه 136 بگی برادر بازی را سر کنیم. آلو 136 مرمه. آلو خواهشمند مرمت میکنیم رقم 136 خولیم. 136 میگیریم برادر و کرترم میکشیم. کرده مجون کرده. کرده میگم. کرده این کرده. مرمت برادرو. خواهشمند مرمت میکنیم. 7 نفر برادرای جان 136 مرمت 136. شعر و هنر مرمت 136. 3 رقم دیگه 7 نفر مرمت. شعر و هنر 136 مرمت برادرای جان منویسیم. خواهشمند مرمت میکنیم. یه حرکت شعر بچه و رقم 136 خولیم مرمت میکنیم. مرمت میکنیم شعر اینا. شعر و هنر 136 مرمت. یک سه شش مرمت برادرای جان حرکت میکنیم. یه حرکت شعر بچه و رقم 136 خولیم. شعر بچه و مرمت رقم 136. مرمت میکنیم شعر بچه و رقم خولی را میگیریم. خواهشمند مرمت میکنیم رقم خولی را میگیریم. یه حرکت شعر اینا رو. خواهشمند مرمت میکنیم رقم 136 خولیم. یه حرکت شعر بچه جون. 136 مرمت چه پاهنگو منویسیم. برادرها با نگاه کردم با خب کردم با یه کار بودنش فقط از بخوام چون که شعر بچه یکم چی مقصد نه ترس حرکت که بود رو نمینی 20,000 از زده خودت خبردار نیستی.
یک سه بگه پول مامی نیست که خیلی پول که پول مول نداره که یک سه بگه پول مامی نیست که چی؟ فرق نداره فرق نداره بخدا یالی منه یک سه شش مرمت برادرای جان خواهشمندم مرمت میکنه رقم 1 3 6 خوله 1800 روبله مینوس که 1800 روبله که ده هیچ جو نداره ایره هیچ که نگفته اول چند 1 3 6 مرمت برادرای جان یه حرکت که مرا یک ویدیو روی کرده که اوجا من او ویدیو را دیدم که او ویگریش خودت نبود بکش شکر مرا بینم شرای نه آخی اکی اخمه جان اکی جان 1 3 6 خوله نمیشه کم خیلی رقم 1 3 6 خوله مرمت میکنیم کلتر هم میکشیم میگیریم رقم رو خواهشمندم شرای نر 1 3 6 مرمت یه حرکت برادرای جان منویسیم مرمت میکنیم خواهشمندم رقم 1 3 6 1 3 6 مرمت شعرهای نر 1 3 6 مرمت برادرای جان سه رقم دیگه برادرای جان یه حرکت شعرهای نر خوشمندم پروسه یک سرته پولش کم میشه خیلی پولش 900 میشه 900 روبل ویگریش میشه کم بینم مردم رقم 1 3 6 هم میگیریم خواهشمندم کلتر هم میکشیم مرمت میکنیم ششکه دیل شد ارگش دل کسیم بازی و غصه من این اکجان آدم ها اومدن رقم 6 دل شد ارگش رقم 1 3 مرمت که دیل شد جون پول تا پارتا که انشاءالله پول شپارتا نه اکای دیل شد اکای انشاءالله پولتون پارتا اکای جون رقم 1 3 مرمت اکه دیل شد ارگش اکجان پولتون پارت شعرهای نر یه حرکت برادران منویسیم 1 3 همخه بله هم 1 3 اکای دیل شد جون خطی اکای انشاءالله سموتون پارتا پولتون چکاتون انشاءالله چوبا پارته رقم گرفتم نگرفت 3 مده که میشه در رقم 1 مرمت برادرای جان یه رقم 1 چرا همون گرفتم 4 و 5 اکه کی گرفت باف گرفته گده و بلا یه رقم 1 مرمت برادرها اکه دل شد ارگش پول پارتا بوس پارتا همون 600 بای پارتا شعرهای نر یه رقم 1
300 پرتفک دلشاد. یا رقم یک برادرای جون مرمه که میشرم پرتف 600. یا رقم یک مرمه چرای نر پرتفتم اومده که دلشاد چکته واتساپ ده پرتاکم که دلشاد جون چکتونه واتساپ ده پرت اینده برکم برای گفتن همیشه که ویگریش مکنه پول پرتو میگه برای وای یا رقم یک خلیه یا رقم یک خواهشمند و مرمت میکنیم. یا رقم یک مرمت برادرای جون یا رقم یک خوشمندا یا رقم یک برادرو یا حرکت برادرو مرحمت یا رقم یک یا رقم یک مرحمت یا رقم یک خواهشمند و مرمت میکنیم. شعر بچه و مرمت یا رقم یک خوله میگیریم کارتر میکشیم. شعرهای نر مرمت میکنیم یا رقم یک خوله یا رقم یک رکی گیریم مرحمت برادرو همه سواب برادرده میگه یا رقم یک خواهشمند و مرمت میکنیم. همین تره خوندم شعر بچه های رقم یک مرمت میکنیم. خواهشمند و مرمت میکنیم. یا رقم یک شعرهای نار مرمت میکنیم یا رقم یک خوله شعرهای نار میگیریم. کم میشه یک شگیر گرم نیست کم میشه آخرم میکشیم. اکای احمد رقم 2700 اکای بود 4500 اکای بیشد رقم 600 اکای میشه 1300 کدام میزنه آشتون شو اکای جون. رقم یک 10 221 سه تا 10 4 22 5 20 6 23 7 20 رقم سکیه رقم 3 اکای میشه آشتون.
مرحمت میکنیم شعر اینا رقم را می نویسیم رقم را میگیریم خویشمندو بافتور که میشه اکثر نمی مرحمت میکنیم خویشمندو رقم خوبی را میگیریم پافتورو رقم 4 کارتکشه. مرحمت. یه حرکت میکنیم برادرها جون. شعر اینا یه حرکت میکنیم میشه دفتر ده اینجا قبل ستا ده 4 5 6 7 برادرها جون 4 کارتکشه. مرحمت شعرهای نر. شعرهای نر مرحمت ده 4 5 6 7 ده 4 5 6 7 هم میگیریم کارتا را میکشیم 7 نفره. مرحمت برادرها جون 7 نفره. شعرهای نر یه حرکت برادرها جون. 4 7 اکه احمد. اکه احمد 600 میپرته برادرها رقم 4 کارتکشه. ده 5 6 مرحمت. شعرهای نر مرحمت ده 5 6 ده 5 6 مرحمت. 3 رقم دیگه یه حرکت 3 رقم دیگه ده 5 6 5 6 اکه شوکت. خوش آمده اکه شوکت. یه رقم ده مرحمت. یه رقم ده 4 کارتکشه. شعرهای نر یه رقم ده پلورا میپرته. سلام علیکم به همه و علیکم سلام. سلام علیکم اکم خوش آمده. شعرهای نر یه رقم ده من بوجه چه رفته خویشمندو یه رقم ده خولی مرحمت میکنیم شعر اینا یه حرکت میکنیم رقم ده خولی یه رقم ده یه رقم ده مرحمت. یه رقم ده چون جوشه یه رقم ده مرحمت پلورا میپرتیم شعرهای نه. یه رقم ده مرحمت. یه رقم ده خولی خویشمندو مرحمت میکنیم اکه احمد قطعی اکه شوکت ده ازور پرتو پرتگه تمام پرتگه 600 پرتو اکه شوکت جان چک تا واتساپ دا پرتو که یه رقم ده خولی خویشمندو یک حرکت میکنیم رقم ده را میگیریم خویشمندو شیر بچو اکه شوکت جان چک تا واتساپ دا پرتو یه رقم ده خولی ای مرحمت. شعرهای نر مرحمت. یه رقم ده
یا رقم ده شیر بچه و مرامت میکنیم رقم ده را میگیریم کارتا را میکشیم بازی را زدشکه نمیکنیم شیر بچه های جون یا حرکت یا رقم دو مرامت برادرای جان یا رقم دو حرکت میکنیم می نویسیم یا رقم دو یا رقم ده خوله شیر بچه یا حرکت میکنیم سلام علیکم و علیکم سلام علیکم اکای شیرمون شو خوش اومد یکم شما یا که شیرمون شو یا رقم ده خوله خویشمند و مرامت میکنیم میگیریم کارتا را میکشیم یا حرکت شیر بچه های جون یا رقم دو مرامت خوشمند و مرامت یا رقم دو دا می نویسیم حرکت میکنیم دو را میگیریم شیروی نه خویشمند و مرامت میکنیم یا رقم ده خوله شیروی نه یا رقم دو اکای شوکت جون چک تونه واتساپ دا پارتوی نکن یا رقم دو مرامت برادرای جون گرم شما گرم نیسته که رقم 4 کرده قشنگ میرم رقم 4 اکسون اومد که برای چک روی کردم یک آن کار نه مقصد درستی برمیدارم چک تا واتساپ در من پارتای تمام که مقصد برای که پول میگذارم به چک پول نمیگذارم یکی بگیرش میکنه گفتن همیشه میگی پول میگذارم برای آسان شوی خود دکن اکای احمد رقم 4700 اکای میشه 123 داریم اکای شوکت 56600 داریم کدومی میزنه اکای جون آشتون شوا آمد اگه اکای شوکت رقم 4 21 5 ده هزار پاستا 22 ها ما 1200 سوپر 1400 داره اکای شوکت 1400 داری اکای جون 6 10 7 20 1 10 2 20 3 21 رقم 5 اکای شوکت با 22 زد اکای رقم 6 کرد اکشه شعر نر مرمت پفتارم می نویسیم رقم 2 خوله مرمت رقم 1 3 اکای میشه رقم 5 6 اکای شوکت اکای کی احمد اکای جان پول اگر پفتار باشه پول پفتار اکای احمد اگر پفتار باشه پول پفتار که شعر نه رقم 2 خوله از رحمت اکای سلامت باشه کم رقم 2 خوله شعر نه 4 آف اکای اکای احمد نگیرد چون رفتم خولی میکنه نه که اکای احمد جون پافتور باشی اکای جون پول تاپر تا اکا می نویسم اکای احمد خویشمند و رقم ایده را گرفتن بگیریم 247
یه حرکت ده 4-7. یه حرکت میکنیم شیر و اینا کدومی میزنه آش میشوه آش. مرمت ده 4-7. مرمت میکنیم ده 4-7 هم میگیریم برادر جان کرتر هم میکشیم. حرکت که 300 روبل نرخی یه رقم پریز 1800. مرمت بیا بچه حرکت که بیا بچه اسبا قمچین که شرینه ده 4-7 مرمت. ای بوزی عقیب نمیمونه مکجان و شیر و اینا رقمی دی 4-7 خلیه کدومی میزنه آش آش آش. ده 4-7 مرمت شیروی نر حرکت میکنیم اسبا قمچین که شرینه بوزی را سر کنیم. ده و 4 که اخمید میگن ده و 4 مدن رقمی 7 خلیه برادرای جان یه رقمی 7 خلیه گل نیست که اخمه جون پول تپارستان بگیره که رقمی 7 خلیه مرمت میکنیم. رقمی 7 مرمت میکنیم بنویسن شیروی نر رقمی 6 کرده کشه یه رقمی 7 موندگه که اخمید 600 روبل پرتون. شیر و اینا یه حرکت میکنیم رقمی 7 هم میگیریم کرتر هم میکشویم. شیر بچه هم مرمت میکنیم. شیروی نر یه رقمی 7 مرمت ده و 4 گرفته اگه مداخل کن اکا اخمه جون 2 و 4 گرفته میفیر تا اکا جون پیش کن. اکه فرد خفه اینم خلیش که پیش میشه اکه رقم 7 خلیه مرمت یه رقم 7 برادرای جان بنویسیم. یه حرکت برادرای جان یه رقم 7. رقمی 7 خویشمند و یه حرکت میکنیم. که مزافر خش اومده اکا جون رقمی 7 ایخته اکا مزافر که مزفر 7 یکم گب نیست که یکم باشه یکم 300 پرتون که اخمت 600. که مزافر قطعه اکا اخمه چکتون هم میپرتویم کرتر هم میکشویم زدگی آشتون شود. شعر نه چکارا میپرتویم. ششصد رو بلکه کی پرتو اخمه که مزافر جون خیلی 300 دیگه میپرتوی کرتو رو میکشیم اکا جون. نورشته 80 نه قبول اکن اکای اخمد رقم 2499 اکای میشه 1300 داریم. اکای شوکت 56,600 داریم. اکای مزافر رقم 700 کدومی میزنه اکای جون آش شود. رقم 6 10 رقم 7 11 رقم 1 22 رقم 2 20 رقم 3
10 رقم 4 12 رقم 5 20 رقم 1 برادرها و 22 زدگه رقم 2 کارتکشه. Akay işe oş çava kajom. رقم 1 3 5 6 پفتوله رقم 2 4 7 رقم 7 خولیه رقم 7 خولیه مرمه Ya rakam ya kolya şerbaço maramat mekinim. 4 افک احمد یا رقم 2 4 اف مدک احمد گفته یا رقم 2 شروع نده یا رقم 2 مرمه Akay Ahmet John pul da pardoftan ve ya rakam ya kolya şerbaço. 2 Rakam 2. Ya rakam 2 kolya şeroyna. رقم 2 کارتکشه Ya rakam 2 kolya maramat mekinim şeroyna. شربچو مرامت میکنیم یا رقم 2 خوله حرکت میکنیم همچین که سلام علیکم و علیکم سلام سلام علیکم اکر شرف یا رقم 2 مرمه یا رقم 2 شروع نه 600 پاتف Ahmet. یا رقم 2 مرمه شروع نه یا رقم 2 شروع نه یا رقم 2 را می نویسیم برادرای جون رقم 2 کارتکش شروع نه رقم 2 را می نویسیم که شرف علیکم سلام اکا خوش اومدی اکا خوش اومدی یا رقم 2 مرمه مرمه یا رقم 2 خوشمند یا رقم 2 خوله مرامت میکنیم شروع نه 2 را میگیریم کارت را میکشم شروع نار یا رقم 2 خوله مرامت میکنیم میگیریم کارتا را میکشیم شربچو مرامت میکنیم یا رقم 2 بیومدم مانش گاب نیست اکای احمد جون 300 دیگه پارتا اکای من تمام اکا جون کارتا را میکشیم اکا 300 دیگه پارتا اکا جون تمام اکا شرف جون اسب تایوستو تستر برو اکا دارم که رقمون همونا
Akay Ahmet Can yaş kuşu bir gerçek. Sesler digame tartayım kartı var kuşuyum. Gavnes akay şaraf ol taşına girmiş kanaka. Aspa bir fakat aka. Kay Ahmet Can yaş kuşu bir gerçek. که احمد پرتاکه چکی پرتوفتیاکه چکی دیگره که احمد 300 پرتاکه تشنه امی بازی شدم آده که شرف همش میشوه سامسونگ 300 پرتاف Akay Rajon خوش آمدی علیکم سلام اکا جون. اکه ارکین جان آز اکه جان خالی میشوه خونشه اکای احمد رقم 24700 اکای میشه رقم 13,500 داریم اکای شوکت 56 2000 داریم کدوم میزنه آشتون شو اکا جونو رقم 10 3 433 5 21 6 20 7 20 1 22 رقم 4 33 اکی اکای احمد اوش چو اکای احمد اکی احمد جان آشو چو اکی احمد یا رقم تا پس میکنی یا میگیری اکی رقم 5 کارت اکی ششیروی نه اکی احمد چند رقم هر سش هم میگیری هر سش هم بنویسی اکی هر سش هم بنویس اصلا برم 4 باشه رقمی 7 برادرای جان خالیه رقم 5 کارت کشه اکی ارکین جان رقمی 7 بیا رقمی 7 مرامت که یا رقمی 7 مرامت 7 میگیرم 7 اکی ارکین جان پارت اکی 700 مقصد همین پولیس هاست پارت اکی در چی بازی را دوام میتیم نیسته چی؟ خدا زن اکی ارکین جان پارت اکی پولتا پارت ها رقم 5 کارت اکی ششیروی نه همچین اشکل اجام سخت و خب شیری ند مرای بلو 1800 روبل پولای چک شپرتای میریم برادرای جان ارکین جان پرتاف 300 اکی ارکین جان چک تا واتساپ دا پارت اکی ارکین جان چک تا واتساپ دا پارت اکی
اکای احمد رقم 2400 داریم. اکای میشه 13900 داریم. اکای شوکت 56400 داریم. اکای ارکین 700. کدام میتونه زنه آشتون شود که جونو. آمد اکه ارکین رقم 5 21 رقم 6 20 رقم 7 21 رقم 1 20 رقم 2 22 رقم 3 32 رقم 4 10 رقم 3 که اکای میشه آش شود رقم 3 با 30 چند 32 32. آش و رقم 3 و 32 رقم 4 کارتکش برادرای جان رقم 7 خله برادرها رقم 7 مرمد رقم 7 دمه نویسیم وگده دیدی اوفیس نرد بینم همه رقم ها پفتار بگی اکه ایرش پول میپرتوی اکه ایرش پول میپرتوی رقم 4 کارتکش اشیروی نه سه سر کارتا رقم 4 و 6 اکه احمد جان همه بر رقماش به پول بازی نمیشود نه اکه جان هم اکه احمد جان همه امو رقماش اکه پفتار بازی دارن بر رقما رقم 2 و 4 اکته اکم رقم 6 کتی 5 6 اکه شوکت جان بازی داره اکم 5 6 اکه شوکت جان بازی داره برادرها ما تا پول تمام شدن مقصد گرفتن میگیریم کدام پس می نویسه پس با می نویسه اکم بله. اکای میشه رقم 10100 داریم. اکای احمد 24600 داریم. اکای شوکت 56800 داریم. اکای ارکین رقم 700. کدام میزنه آشتون شود که جون ما. رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 رقم 1 22 رقم 3 31 رقم 2 31 رقم 3 22 رقم 2 که رقم 2 اکای احمد آش شود رقم اکه احمد آشی جان چه سه کارتکش برادرای جان اکه کی ارکین جان گل دخته کم باشی سلامت اکه جان 7 پس رقم 7 برادرای جان پسته مرمه رقم 7 پسته شروع نه رقم 7 پسته برادرای جان میای اوگدت هم شکست میان اوگدت شکست خیلی رقم 7 مرمه شروع نری خوش اومده رقم 7 مرمه یه حرکت 10 نفره رقم 7 خله خوشمند و مرمت میکنیم. ما اومده 7 اکه احمد 7 گیم رقم 3 کارتکش برادرای جان
اکای میشه رقم 1500 داریم. اکای احمد 247 1500 داریم. اکای شوکت 56 200 داریم. کدام میتون میزنه آشتون شوکت جونیم. رقم 3 20 رقم 4 30 رقم 5 22 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 31 ایش 32 ایش 31 رقم 3 کارتاکش با رقم 2 و 31 او شوتا کارتا چند تا آبشی 21 تا کارتا اکه 7 تا رقم اکای احمد اکه احمد او شوا 3 کارتا کچای میرم میکشم شروعنا 2000 اکه شوکت پارتا میرم میکشم رقم 3 کارتا کچای برادران جون اما پفتورم همشه کدامش پول داره پفتار بیفتنگی شوکت چند پفتورم 2000 5 4 6 بازی چانسمی بازی 300 روبلی اکه احمد جان 5 6 کتی بازی دارن 1 3 کتی بازی دارن 2 4 7 خود اکه احمد جان پفتاره اکه احمد جان مقصد ایا پفتار بازی دارن اکم مقصد ننویسته سم ایا پول دارن برای ایا پفتار گرفته میگیریم بازی من هم خیلی اکم 3 4 5 6 7 1 2 اکای میشه رقم 1900 داریم. اکای احمد 247 10400 داریم. اکای شوکت 56800 داریم 1600 داریم. کدام میزنه آشتون شوکت جونیم. رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 11 رقم 1 21 رقم 2 11 رقم 4 بگیریش گرفتگه 5 کارتکش اکای شده احمد بیا بر بیا آشت شوکت همش پفتور رفته زنده با شکر پفتور رفته سم رقم 5 کارتکشه اکای میشه رقم 1300 داریم. اکای احمد 247 3900 داریم. اکای شوکت 56000 داریم. کدام میتون میزنیم آشتون شوکت جونم. رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 رقم 1 22 رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 1 3 ورش دگه برادران جان رقم 1 3 ورش دگه رقم چند کشته بودیم 5 کشته بودیم اگر وره بدرین رقم 6 کارتکشه برادران رقم 6 کارتکشه وره 900 مرمد 5 اکه شوکت میدرومده اکه کی احمد وره میدره 900 روبلی 5400 ویگریشه شیرینت 5400 ویگریشه مرمد برادر جان 900 وره خویشمندو مرمت میکنیم برا زنو یا حرکت میکنیم رقم خولی را میگیریم.
حرکت میکنه شیرای نر ورزانو مرمه اکه احمد وره مدرو یکه 900 روبلی وره برادرای جان می نویسین رقم 6 خولیه شیرای نر مرمد برادرای جان اکه احمد وره مدرو یکه بنویسه کم ده 4 6 7 مرمد وره برادران 900 روبلی 2 6 اکه کنکورس گفته وره رقم 4 7 مرمد 4 7 ده می نویسین شیرای نه 1800 اکه کنکورس سلام علیکم و علیکم سلام اکه جان خوش اومده یکم پول تا پرتا چک تا واتساپ دکه کنکورس افتصال رقم 4 7 خوازمه پرتم شف گاب نیست اکه جان من اکه احمد 4 7 وره بگیریم 5400 ویگریش میشه در اکه احمد گفته اکه کنکورس دامجا بیستوی امینو دکم رقمی در اکه احمد خودش در آورد دکم رقمی 6 تا گرفته گیم 4 7 یکم رقم بگی یکم 4 7 اکه میشه بدرور مکه من 4 7 یکم چه بگی یکم مقصد رقم در خودش در آورد که احمد اکه کنکورس همیجا اکه جان رقم 6 کرتکه شیرای نه کنکورس رقم 7 درو بودم شیرای نر می نویسیم برادرای جان 4 7 وره چندی بود روی مکه نعمت آف ادریس 900 روبلی اکه ورش دگه 900 روبلی 900 روبلی مدرو یکم 1800 پرستگه حالی بیکم روشکو پرت بیکنه درو یم اکه کنکورس 4 بگی 4 گرفتم اکه نعمت ادریس اکه جان 900 پرتا چک تا واتساپ ده اکه کنکورس اکه جان چک تو نا واتساپ ده پرتو نکم مقصد بدونم که همی آدم شما بنام فامیلی همی آدم پول اومده گیم بودم اکه کنکورس رقم 6 خودشه یا رقم یا 6 اکه کنکورس رقم 7 هم بگیریم دکه رقم 2 اکه احمد درو رقم 2 اکه احمد درو دکه کنکورس نه اکه شوکت جان اکه شرف اکه کنکورس گفته سکه 7 درو اکه کنکورس گفته اکه کنکورس دمجه یکم چک تا واتساپ دا پرت اکه دمجه باشی یا آواز تا برو رقم اکه ادریس پول تا پرت و 900 روبل اکم اکه کنکورس جون همیجا اکه رقم 6 تا گرفته گیم 7 خوله 7 تا بگیریم رقم در اکه احمد خودش گرفته اکه جان شه 7 بگیم ده 7 اکه شوکت از دارم یعنی اکه کنکورس آتفت بوده چی میگم؟ داشته پرستگه هازی اکه جان یمینو دکه شوکت جان بازی رو هازی یمینو دکه ما اکه شوکت جان
مرم تون اکا جان یم مینود بستن اکم اکا کی پولشا پارتو اکم شیف گذاشت آن که کنکورس اومد اکا جون گذاشت اکا رقمی 6 تا گرفتیم در اکا احمد خودش گرفته رقمی 7 خوله خویشمند است که کنکورس جون بگیریش اکا رقم در اکا احمد خودش دروار رقم 6 رحمت سلامت باشه اکا من رقم در اکا احمد خودش دروار رقم خودش بود رقم 6 تا گرفته 6 7 میگم رقم 4 دا اکا کی بود رقمی 4 اکا ادریس اکا ادریس چک تا واتساپ دا پارتو 6 7 بگیر گاب نسه اکا قبول ای رقم 6 کارت اکا 6 روی نه ادریس شون پاسگه سلام اکا ادریس پاسگه پایین پولشه نسه 2000 دیگه اکا شوکت پارتو tamam اکا شون اینجا کان صد بریدی اکان صد اومده اگه اکام اکا ادریس جون اومده اکا جون اکای میشه میخونمش اکا جونو اکای میشه رقم 1 سلور را درآمد 300 داریم اکای احمد رقمی 2 را گرفتی 3000 داریم اکای شوکت 5 را گرفتی 2100 داریم اکای کنکورس 6700 اکای ادریس 4 را گرفتی 00 کدام میزنه اکا جونو آشتون شوه رقم 6 20 7 20 1 10 2 22 3 11 4 21 5 20 رقم 2 با 22 که اکای احمد اکای احمد جان 5400 باشید چوا تمام رقم 2 4 اکای احمد 5 6 اکای شوکت رقم 1 3 خولیای مرمد 1 3 خولیای 1 3 خولیای شیروی نر مرمد اکا 247 چیه کی 247 چیه کی رقم 3 اکای شوکت دا بگی رقم 3 کارتکچا 1 کف مرمد برادرای جان 1 کف مرمد 3 بگیر اکای ادریس 1 کف مرمد اکای احمد رقمی چند اکای که جان خودش بنویسه اکای اکای احمد رقمی چند گرفتی شده اکای احمد دو چو رقم 7 اکای ادریس اکای جان پول پارتو رقم 1 دا مرمد یا رقم 1 مرمد 6 5 اکای شوکت هم 5 6 3 تمام یا رقم 1 یا رقم 1 مرمد چرا نه زنده باشی سلامت باشی اکای احمد 1 دا چخلی اکای احمد 1 دا چخلی 6 پس باشه رقم 1 6 مرمد 3 و 5 بازیده رقم 3 کارت کشه 1 5 مرمد چرا نه 1 5 چرا نه مرمد 1 5 خب هفتاد کره ثابت 300 من بگیرش اکا فرقشی آخی اکم خودش بنویسه میگیرم شکم اکای شرف جان خودش بنویسه میگیرم شکم یکی میگه خیلی پرتوشم میگه کارم برو من هفتاد گرفتگی میشه با ایجا میتونم شکم رقم 1 6 مرمد چرای نر 1 6 300 پرتو فکر ادریس
200. رقم 1 6 مرمت چرای نرده. رقم دیگه 10 نفر آدمه. 2 نفر دیگه 10 نفر آدمه. مرمت شیر پلنگو حرکت میکنه خوشمندو. رقم 3 کرتکشه. تنجون. رقم 1 6 مرمت چرای نر 1 6. من خودم جواب میگم شن. نه کش عبدون نمیگیریم شکر بخفه گرده شود تا خودش ننویسه که پول مرده که نمیگیریم شکر تا خودش ننویسه 1 6 همه نویسیم 1 مون اکی میشه آخی ننویسه مقصد چه میگیریم شکر رقم 6 همه رمدی رقم 6 رقم 6 مرمد مرادرای جون رقم 6 مرمد شیروی نر 300 روبل نرخی رقم 10 نفره پریز 1800 لجام از سخ بقب اکی شرف قمچین کنه شبی دام بگی مرای بولو میبره 1800 پولای رقم 6 مرمد بیا بچه حرکت که اسب بردن مون 1 مده 1 موندگیم که کم افیر تپش که اکی اخمه جون شرینر حرکت که لجامی اسب سخ بخم مرای بولو حرکت که بزده دوره پرتو 1800 پولای مرای بولو ده رقم 6 مرمد چواندوز اسب قمچین که رقم 6 مرمد میکنه شیروی نر یا رقم 6 10 نفر آدم میگو داریم چواندوزو مرمد 6 مده که ادریس لگی 300 دیگه اکی جون ایما پرتو رقم 3 کرتکش همه دونیم برادارو اسب فقط لجامش از سخ بخب اکی شرف خودش قمچین میکنه لجامش از سخ بخب اکی شرف قمچین میکنه مرای بولو میبره 1800 پول میگیره 2 تقسیم هم خیلی اکی شرف مرای بولو حرکت کشرینر اسب سخ بخب لجامش از سخ بخب بزده سر نتی مرای بولو ده پولای 1800 پولای اسب فروختی دیگه چی رقم چین کنه یه اسب دیگه یه اسب مردگه یکم یه اسب کسال شدگیه 300 دیگه پرتاف رقم 3 کرتکش 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 اکی احمد رقم 1 2 4 7500 داریم اکی شوکت 3 و 5 1500 داریم اکی ادریس 6 7 0 0 کدام میزان اوشتون شوکت جونو رقم 3 20 رقم 4 22 رقم 5 11 رقم 6 22 رقم 7 20 رقم 1 21 رقم 2 10 رقم 4 6 برادرها ورش دگه 900 مرمت 4 6 وره 900 حرکت شرینه اسب ندوید اکه دیدی اکه شرف جون اسب ندوید رقم 5 اکه شوکت درور میگن رقم 1 2 3 7 مرمت چرای نه مرمت برادرای جون 1 2 3 7 ده حرکت میکنه شرای نه 900 ورش دگه برادرو خوشمندو مرمت 900 وره حرکت که اکه احمد یکم رقم دروری مرمت کن 1 2 3 7 مرمت ورابوزو مرمت میکنیم رقم خولی را میگیریم شیروی نه 10 نفر مرمت چرای نه خویشمند و مرمت میکنیم رقم خولی را میگیریم
یه حرکت 1 2 3 7 خوشمند نباشد اسب میدوانیم. شعرهای نر خوشمند است و کمونه افراد گردن خفه اوکی اخبار بکشش گرم نیست که جانو رقم 3 بدون کتکش 4 میکشم. کدام رقمی که اول بر آمد و حرکت هوای را هوای رو یکم 6 5 بر آمد برا چند 4 6 برا چند 4 6 بود یکم 4 آمد 4 کی کرد بگو اکه احمد رقم 4 خدد رقم 6 اکه ادریسی اون ورکت رقم 5 اکه شوکت جان درآمد برک وراره میکشم. اکای احمد رقم 4 ورده درآمد 7500 داری. اکای شوکت 5 گرفتی 600 داری. اکای ادریس 6 درآمد 00 کدام میزنه آشتون شوکت جانو. رقم 4 31 رقم 5 12 رقم 6 20 رقم 14400 شد شود. احمد دوش چاو شعرهای نرمه رمد 3 و 5 پفتوره 2 4 پفتوره رقم 1 6 7 1 6 7 مرمد 1 6 7 10 نفریم شعرهای نرم اکه ادریس پفتوری اکه 7 اکه مزفر رقم 4 زدگی 3 مونده 3 را بازی داره اکه چه خده دمانم اکه 3 بازی داره کو میشه و بدرون اکه 300 روبلی رقم 1 6 خالیه رقم 1 6 بازی 300 مرمه شعرهای نرم مرمد 1 6 رقم 3 اکه احمد فیر تپش که اکه فیر گرین خفا 1200 پرتاف اکه مزفر رقم 1 6 مرمد 1 6 دم می نویسین شعرهای نه رقم 5 کشه رقم 1 6 مرمد رقم 1 6 10 نفر مرمد خواهشمندم مرمت میکنیم رقم 1 6 خالیه یا حرکت میکنیم شروع نه رقم 1 6 خالیه مرمت میکنیم شعرهای نه 10 نفریم رقم 1 6 مرمد این گذاشت دمچی ها اکه احمد جان خرزم رفت آمدگه کم اینم خیلی اکه احمد جان با که اکه فیرت پیش میشه این خیلی در کنست خط سرخط تا آخرش بر 1 6 مرمد برادرها 1 6 مرمد ده رقم دیگه مرمد 1 6 برادرهای جان ده رقم دیگه 1 6 حرکت میکنیم برادرهای جان 1 6 ده حرکت میکنیم خوشمندم مرمد بچه ها رقم 1 6 خالیه مرمت میکنیم میگیریم رقم را کارتا را میکشیم 1 6 ده مرمد برادرهای جان یه حرکت 10 نفر برادرها نخواه خوشمند 1 6 نباشه من دارم یکم چشاری چه 300 دوری اکای میشه جون 300 دوری اکا مرمت میکنیم رقم 1 6 میگیریم نه در نگرم که روی پلاکت هم میزنم شد روشان میشه که شدی چه رقم 1 6 خوشمنده یا حرکت میکنیم شروع ند
Rakami. یک شش اکای میشه Paj دارم kartakasha. پنج کارتکشن گیر یک شش بوده کی میشه هم میشه دون سه سری دیگه پارک وارکه تموم خب کی میشه میشه آگه میشه میشه برات بس با میپر توی میره خب دو تقسیم میریم 900 Shash بود. چند بود؟ Paj. Chazada بود تو. پنج کارتکشن Kartakasha. خب پنج کارتکش بدم اکای احمد رقم 24 9300 داریم اکای شوکت 3500 اکای مظفر رقم 7900 داریم اکای میشه 16600 داریم کدام میزنه آشتون شوکت جون خب رقم 5 23 تا رقم 6 10 تا رقم 7 21 تا رقم 1 10 تا رقم 2 11 تا رقم 3 21 تا رقم 4 10 تا خب 5 و 23 6 کارتکشه اکای شوکت آشت شد خب هفته رفتم میگیرم خدام میره که در کاش بعد برای سیختم پس کنم هفته دارم اکای احمد رقم 24 8700 داریم اکای شوکت 35200 داریم اکای مظفر رقم 7600 داریم اکای میشه 160 کدام میزنه آشتون شوکت جون رقم 6 10 تا رقم 7 22 تا رقم 1 3 دام رقم 2 21 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 خب یک و 3 دام دو کارتکش اکای میشه آشت شوکت Shazada بود. او 3 اکای میشه هفتار نه این سکه هفتار گیفتم میگیریم خب رقم دو کارتکش میریم ایدم اکای احمد رقم 24 8100 داریم اکای شوکت 35 600 داریم اکای مظفر رقم 7300 داریم اکای میشه 16200 داریم کدام میزنه و شوکت جون خب دو 22 تا رقم 3 20 تا رقم 4 10 تا رقم 5 21 تا رقم 6 12 تا رقم 7 20 تا رقم 1 21 تا خب دو آش به 22 اکای احمد آشت شوکت تو دارم رقم 3 کارتکش اکای احمد رقم 24 9300 داریم اکای شوکت 35 00 اکای مظفر رقم 700 اکای میشه 16600 داریم کدام میزنه آشتون شوکت 3 20 4 12 رقم 5 11 رقم 6 20
رقم 7 22 رقم 1 10 رقم 2 30 2 به 30 و شبولیه رقم 3 با کارتکشه او شاکر احمد ها تو دارم اکی شاوکر نداره اکی مظفر نداره اکی مظفر نداره اکی شاوکر مظفر نداره باش بخون میگه حکای مظفر تافت تا پول پارتیا اکی شاوکر اکی مظفر حکای شوکت هم نول شد او اکی شاوکر هم نوش حکای شوکت پول پارتیا حکای شوکت تافتوری حکا خب حکای مظفر از ارد صد اومد حکای شوکت رقمش چنده شوکت ها 35 حکای مظفر چنده اکی مظفر رقم 7 شوکت 10,000 اومد کافوندن شای سیامم رقم میبین که شرف نه رقم 3 کارتکشه اکی میشه رقم 1600 اکی احمد 24 10500 داریم اکی شوکت 35 1400 داریم اکی مظفر رقم 7 900 کدام میزنه و شما آمدگی رقم 3 20 بیا سخن یکی شوکت نشکن رقم 4 11 رقم 5 21 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 12 خب 20 12 20 11 بیا اچھا بیا وارا 1 5 1 5 5 کارتکشه خویشمنده و ربوز مرمت میکنیم وارا برادر وارا وارا که مظفر وارا رقم تا گرفتم 7 بدم رقم 7 رقم 7 مدرویا که میشه که کی رقم مدرویا بنویسین اکی میشه اکی مظفر میتونم اکی شوکت اکی احمد اکی احمد وارا بدرویا بنویسین اکی احمد اکی شوکت و احمد روی مرمت میکنیم اکی جونو کدام رقماش نمیدرویا پس نویسم بریم کارتر همه کشیم خب 6 در اومد که میشه جون احمد 3 بدرور بلند از پی خوبه 6 بار از من نداره خب اکی کنکورس رقم 6 در اومد اگه دش وزیرش هم معلومه فیش گنده قفوه رقم 3 2 3 4 اکی 4 ماده رقم 3 نمیدرویا اکی شوکت رقم 3 نمیدرویا اکی کنکورس رقم 2 3 دا چخلی اکی کنکورس 2 3 رقم 5 کارتکشه بدروی بنویس اکی کنکورس 2 3 اکی کنکورس خب اکی کنکورس پدورا نه 1800 می پارتی اکا میریم که میشه پرتو تا این سری دیگه نول بود تا نول بده کم 900 پارتی اکا میشه تمام گرفتگیم اکی کنکورس
چک تا پارت اکای جون میریم. تو چک اکای کنکورس اومدن. کمی شرم بیاد چکش. اومد. چند kalkar. یکنیم تا. نه 600. Kaj konkurs ja şuş bir yakın. Ahmet bir an pirodur. Zresztą. Homerem var rakam 5 kart arkadaşlar. Adam yazana 5 forsat oş. Omadaga kay konkurs. Omadaga. Akay mişara kam yakın var da duruma şaşa girifti şaşsa doğru Akay Ahmet. Sonra girifti ne azor şaşsa doğru Akay Şavkat panca duruma azor çorsa doğru Akay Muzaffer. Hafta girifti ne olmalıyım Akay konkurs du sera girifti ne olmalıyım. Kadam emezana o şava. Haft semerem dısmi. Kadam merer eski bak gavzana bağlı. Kadam mirava söz zarani gavzane. Kartara mek bu iş mekinim. Akay Muzaffer haft semerem dısmi guftay rakam ise Akay konkursa. Hop kartara huy mekinim. Akay konkurs raftina rafti atfeti Akay Muzaffer abti. Yasemin میریم. خب یاسمی میگه که مظفر خب یاسمی کدام میزد تمام میریم. رقم 5 کدام میزنه 5 400 رقم 5 21 تا رقم 6 10 تا رقم 7 20 تا رقم 1 20 تا رقم 2 31 تا رقم 3 21 تا رقم 4 33 تا Rakam çor Akay Ahmet. Oş çavata. Panç çorsa. که احمد 5 400 آورد دیگه. خب بعدی برای رقمو کردیم با هم رقموش هم بنویسیم. خب 1 6 میشه بود 2 4 Akay Ahmet. احمد اکای مظفر 7 35 اکای شاپر Hem Muzaffer son kapı yakın. Rakam hafta. اکای مظفر رقم 7 پل میپارتو یکم. خب کارتا را کشیان میگیم تو چک خد اومدن ها. خب رقم 405 با کارتا کشه. Hem Muzaffer Can çek tapar yakın. شو قد يا احمد خان دسته هزار دسته Akay میشه رقم 1 6 0 0 Akay Ahmet 2 4 14 400 داریم Akay Şavkat 35 800 داریم Akay Muzaffer رقم 7 900 کدام میزنه آشتون شو Akay جونو
رقم 5 20 تا. رقم 6 21 تا. رقم 7 11 تا. رقم 1 21 تا. رقم 2 20 تا. رقم 3 10 تا. رقم 4 21 تا. خب 1 6 4 بچه بیاورم. вара бародаро вара медоём кас рақами 2 3 5 7 акай музаффар рақами 7 медрои акай шавкат рақами 3 و 5 медрои омтеш рақами 4 7 гирам мерем дусм хоҳишмандои барабоз марамат мекунем рақами 2 3 5 7 холия марамат мекунем шерои на خب акай музаффар акай шавкат намедонам акай музаффар ям рақам намедонам ҳар ришта мекашем ҳар сешта خب қатӣ ки мерем дус рақами 4 7 гирам мерем дус 7 7 акай ки дагир рақами 6 картакашай چی گپ شد چی وارا یکای کنکورس وارا رقمی 2 3 5 گیریم اون تا رقمی 6 کارتاکاش های رقمی 2 3 5 خولی های 2 5 گیر 2 5 گرفتیم یا رقمی 3 ده 3 اون نفر رقمی 3 یا رقمی 3 یا رقمی 3 اکای کنکورس پول میپارتوی اکای احمد رقمی 3 را درورم یا رقمی 3 مونده 3 اکای شوکات بیو بچه وارا 100 روبل دیگه میپارتوی акай шавкат اکای شوکات 100 روبل دیگه میپارتویشون акай конкурс акай шавкат تمام اکای جون اکای کنکورس پافتان گشمو نولش کرا وقت خب کارتره از این میشورم چکی اکای کنکورس اومده من اکای کنکورس هم بود برادر دو تقسیم میریم کدومی میزنم ها اکای کی رقم 3 را اوجا گرفتگیم رقم 6 کارتاکاش بود акай миша рақам 1 6 барада дромад 0 0 акай ахмед 4 барада дромад 14 و 400 داریم акай шавкат 3 0 0 акай музаффар 7 گرفتی 0 акай конкурс 2 5 0 0 کدومی میزنه آشنو شد برادر کدومی میزنه 4.5 اوش وارا 3 رقم بود برادر جون وارا 3 رقم 4.5 اوش رقم 6 رقم 6 مایداش میکنیم رقم 6 به کارولای کو پاس 10 تا رقم 7 22 تا
رقم یک 20 رقم دو 20 سه 20 چهار 30 15 خب 4 با 30 اوش چاو اکی احمد احمد خب دستون دانم اکی شاوکات نویس دونیم شد دانم خودش خب رقم یک شش اکی میشه پل پرتو اکی شاوکات اکی کی بود رقم هفت اکی مظفر اکی مظفر هفت هفتار باشه پل میپرتو یکم اکی مظفر یک شما پل میپرده تموم 10,000 دانم کی نویس دینیم چه دانم بله خب ها هفتاره این رقم چهار که برآمد شده خب 5 کارتکشه 1200 اکی میشه که مظفر شما پل پرتو اکی جون کارتر کشیدن میگم 1200 دونم اکی مظفر اکی میشه رقم یک 600 داریم اکی احمد 2 4 16 و 300 داریم اکی شوکت 3 و 5 1400 داریم اکی مظفر رقم 7 900 داریم کدام میزنه آشتون شود رقم 5 11 رقم 6 11 رقم 7 32 رقم 1 20 رقم 2 10 رقم 3 11 رقم 4 20 خب رقم 7 اوش رقم 1 کارتکشه رقم 1 کارتکشه اکی میشه رقم 1 6 0 0 اکی احمد 2 4 15 و 700 داریم اکی شوکت 3 و 5 800 داریم اکی مظفر رقم 7 200 داریم کدام میزنه آشتون شود جنون خب حساب کردن درو بود رفت استیم که که شوکت درو بله حساب کردم کو خب رقم 1 22 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 خب ما چند دارم موز چند دارم یک شوکت اکی شوکت 800 داریم موزی 800 دار یک بیا بچه واره یک سه رقم 1 کارتکشه خب اکی شوکت دیگه چک نپافتیم مودم نه نه نوشته ای 10,000 پافتگی بده کن با پرفه دازار اگر نه 2 800 داری اکی جون 10,000 پافتگی اکی جون بله 2800 داری اکی 10,000 تا نو دیریم چک تاکا خب واره
о дидим акайҷон вара акай музаффар вара дромади акай ахмед рақами 2-4 дромад вара бинависез ки рақами 5 акай шавқат медроя рақами 6 акай миша медроя кадоме медроя надроя пас нависед кадоме варда намедроя пас нависед нав чекта дидим акай шавқат туғра аҷош мондем ҳисоб кардем чекта нав дидим ака хоб рақами 2-4 акай ахмед вара медроя бинавис акарес ки думада парто хоб душ дрома 4 пастай рақами 5 акай музаффар пул дорам акай музаффар 2 ҳафта гирифтад 1200 монда гирифтам рақами 5 акай шавқат будроя бинависе надроя 4 нафар намерум рақами 1 карта кашай хоб рақами 4 5 6 хоҳишманд ҳастай хоб акай шавқат оли вара пир нашидай ака ба дурубле туғур нашидай оли 2 нафар дуромада гирай 5 акай шавқат дуромад рақами 4 6 ҳастай 4 6 рақами 4 6 нестам нафар хоҳишманд сади барай хоб рафтем набошам рақами 4 6 пушону мерем 1 2 3 5 7 акай миша рақами 1 барада дромад нон дорем акай ахмед 2 гирифти 14800 дорем акай шавкат 3 дромад 5 гирифти 1900 дорем акай музаффар 7 гирифти 1200 дорем кадоме мезана ошав акаҷоно рақами 1 11 рақами 2 20 рақами 3 11 рақами 5 11 рақами 7 11 4 туз 4 та 11 рақами 2 шава рақами 2 шава акай ахмед чӣ гап шуд вара буд вара якаш ҷамака 4 6 ҳеҷ надромад акай ахмед дисманам якай шавқат нависбуд дисманам худиш хоб рақами 2 3 карта кашай 1200 акай миша омад хоб 3 4 5 6 7 тамом акай ки дар ватсап я навис ака конкурс муфтад тамом акаҷон дар ватсап ди рақами 1 рои ки акаҷон менависам хун кадом мақсад охи акай миша рақами 1 6 600 дорем акай ахмед 2 4 16200 дорем акай шавкат 3 5 3300 дорем акай музаффар рақами 7 900 дорем кадоме мезана ошав ака рақами 3 д карол пастай 10 та рақами 4 пас 10 та рақами 5
10 تا. رقم 6 20 تا. کنی توزو. رقم 7 20 تا. رقم 1 21 تا. رقم 2 22 تا. خب دوش با 22. اکای احمد یا برو دیگه اون شد. شایده که اخیری روزی خیلی دایکو. درجه دارم. درجه این دوری چی اکای روز؟ حتی شوقت یه بار رفت کدوم خب 3 کارتکش اکا حتی شوقت همجا نویستی اکا جون که دستی میریم اوک مقصد ویگش خش 4000 بود دستی میدن نومی هر دو نویستیم اکا اکای میشه رقم 1600 اکای احمد 24 17400 داریم. اکای شوکت 35 2700 داریم. اکای مظفر رقم 7 600 داریم. کدام میزنه او شود. رقم 3 20 رقم 4 20 رقم 5 12 ششک فویا نکرد که رقم 6 22 رقم 7 20 رقم 1 22 رقم 2 10 بیا بچه بیا وارا میجفونش خب اکای احمد وارا اکای شوکت وارا اکای مظفر وارا اکای کنکورس وارا اکای کنکورس دو تا نه دو تا یک نوشته گیره چه وارا می نوشتیم خودش می بیام خب اکای احمد 2 4 تا مونو وارا دا بنویس اکا 6 کارتکشه اکای شوکت اکای مظفر وارا دا مدروی بنویسی هفت در اومده اکای احمد کدام رقمت مدروی بنویس اکا اکای احمد او اکای احمد اکای مظفر 300 دیگه پرتو اکای جون. اکای شوکت 35 در اومد کو اکای احمد هر در رقمت مدروی بنویس اکای شوکت پولش میرسن اکای مظفر میرسن اکای مظفر 300 دیگه میپرتویم آه 4 ماده گیر خب 4 گرفتمت رقم 2 نمیدروی رقم 2 دست هم کس یا رقم 2 مونده خطی هیچ که نیستم تموم خطی هیچ که نباشی تموم 1200 که مظفر رقم 2 نمیدروی اون کس رقم 2 بچه برای رقم 2 می نویسیم یا رقم 2 یا رقم 2 اون نفر میدروی برای رقم 2 مرحمت برادرم مرحمت خب کارت را آدرش کنم نگیریم رقم 2 در اون نفر باشه بنویسیم خب 6 کارتکه شد گرد نیست که نیست هیچی گرد نیست رقم 2 در باشه اون نفر نویسه یا رقم 2 دمون خب درم گیرم اکای احمد افیر تفتش کردم دمون تمام اکای احمدم درمون خب برادر رو برا پشت کدامی میزنه 5400 اوش خب 6 7
یک دو سه چهار پنج. Акай Миша, рақам 1612 дромад 00 ем, акай Ахмед 24 15600 дорем, акай Шавкат 35900 дорем, акай Музаффар рақами 7900 дорем. Кадоме мезана оштон шавакат. برادرها کدام میزنه 5400 رقم 6 20 مون ما داره. خب موندگی مکا رقم 7 10 رقم 1 20 رقم 2 11 رقم 3 22 رقم 4 10 رقم 5 20 رقم 3 اوش 4 карта Акай каша Шавкат ду шава. Панҷ чорсо. кай шавка дош ба 22 Акай Миша пул фарқо, акайдони ман. خب رقمی 4 زدم 3 زد 4 карта каша 600 Акай Миша рақами 1600 ем, акай Ахмед 24 15000 дорем, акай Шавкат 35 5700 дорем, акай Музаффар рақами 7600 дорем. Кадоме мезана ош шавака ҷуно. خب رقمی 4 4 21 تا رقمی 5 12 تا رقمی 6 21 تا رقمی 7 10 تا رقمی 1 20 تا رقمی 2 11 رقم 1 20 رقم 3 20 خب وارا بیو بچه بیو خب 1000 روبل اکای یا اکا 1000 روبل اکای اخمه در بته خب تمام اکای کی 1000 باشه 1000 میتیمش 1000 گیه نمیده نمیشنیش اخمه خب وارا بچه بیو وارا اکای شوکت درآمد رقم 35 دو درآمد یک درآمد اکای میشه رقم 4 карта کاشه بگم برادر هم همون رقم که دوره می نویسیم 1000 روبل اکای احمد ابته تمام دادیمش 1000 روبل اکای شوکت فریب ای کیه 1000 روبل 1000 روبل برای کی واره 1000 روبل برای همو رقم 1 مدرو اکای میشه کدام اینا مدرو پس نویسید بجز اون نفر دوره برادرو ولی بیا خی عطفه تو بیا چی شوکت میریم دوباره بدویم خب یک درآمدگی اکای مظفر 7 درآمدگی بنویسه که اکای شوکت 35 درآمدگی رقم 2 درآمدگی هفت پسته هفت وزیرش پسته خب 35 درآمد اکای شوکت
رقم ده اکای احمد بنویس. رقم 7 وزیرش خوله برادر. رقم 7 دامه نویسیم. دروبلی او. اوکی. احمد گرفت رقم دیشان. خب یه رقم 7 موندگی 7 نداره اومده. 7 نمیدونه اون نفر. اکای احمد دد میدونه رقماتون بنویسی. اکای احمد اکای شوکت دد میدونه 35 میدونه. یه رقم 7 رقم 7 نه بوشم میپوشونو میرم. همیشه خوب پاکرشم. اگه کن یکیم تا خونش رقم 7 هم پوشونم 4 بس یکا. خب 4 بس باشد درام پس. 4 بس. 2 پس های 2 7 هسته اون نفر خویش من 2 7 خیلی 4000 ویگرش میشه و اگر 10000 بره چی اکای کی دفعه نیست بگو. شوکت. خب رقم 2 7 نباشم میرم مدام بدگی در میرم برادرها بوزی گنده زده شکن 2 7 خوشمن هستن 900 برای اکای میشه رقم 6 برادر درآمد یک گرفتی 600 داری. اکای احمد 4 درآمد برادر 15000 داری. اکای شوکت 35 گرفتی اکات 10900 داری. کدام میزنه آب شود. خب کدام میزنه 4000 رو شو برادرها 1 2 3 4 5 6 کارتای خولی. خب رقم 4 کارتا کش بده رقم 4 میریم 2 7 شیف. خب اکای کنکورس کارتا را کش نموجی کارتا را کش نموجی رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 1 11 رقم 3 11 بیا بیا هادرون بدون دیگه هادرون. خب اکای احمد فیتا پیش که بچه اهم مقافو همین را پول هم خیلی بزنه که پیش میشه فیرود. خب اکای کی 10000 واره بیو رقم 1 هستش خاموشو کردیت هست. خب رقم 1 2 3 7 10000 واره اکای کنکورس بیو بچه بیو واره را گرم کن بچه بیو 10000 واره رقم 1 2 3 7 کنکورس رفتی. که کنکورس هستی همجا 10000 واره که بیو نه شیف برای خوب باشه. کای اکای میشه اون رقم مدروری اکای احمد یا اون رقم مدروری اکای شوکت یا اون رقم مدروری بدروری بنویسه میریم داشت برادرها یا رقمی بدروره اکای کنکورس هم مدروه اکام سبخی حوز مدره خواهم بگید نامست میگم. اکای میشه اکای احمد اکای شوکت یا اون رقم مدروری 10000 واره مرم باوره بله 10000 وارش ده اکای مظفر
خب برا بکش میکشم همون 4000 در بین بازی 300 میریم برای خوب نبوده کراچی سه رقمه برای هم باشه سه نفر ده. خب سه نفر ده میریم خب رقم 4 5 6 اکای میشه رقم 6 دوار درومت 600 داریم اکای احمد 4 درومت 16000 داریم اکای شوکت 5 درومت 10900 داریم کدوم میزنه و شوا رقم 4 12 خولی رقم 5 22 خولی رقم 6 11 خب 5 و 22 او شبکه شوکت شوکت 4000 های بازی 300 هفت هسته هم همون رقم هسته بازی 300 میریم اکای شوکت 2 روبل اکای احمد عبد خوب اومد کو خب 2 روبل 4 روبل 2 روبلی تقسیم کردشم خب 5 زدم 6 کارت کش میریم خون یه بچه اکای میشه رقم 1600 اکای احمد 2 4 17400 داریم اکای شوکت 3 و 5 4300 داریم اکای مظفر 7300 داریم کدوم میزنه او شوا رقم 6 20 تا رقم 7 21 تا رقم 1 12 تا رقم 2 11 تا رقم 3 11 تا رقم 4 20 تا رقم 5 21 تا بیا اینا برای خوب 5 7 پنجاه فکر شوکت کتیل که مظفر بلد اومدگیم برازانو مرامت که کو یک قدم با پیش بزشه نه ببینیم برارا دلشی بازی را کرم بید میکنیم اکا احمد رقم چند میدروی اکا اکای احمد چند رقم چند میدروی اکای شوکت اکای میشه مرامت برا 2 مترم 2 گیرشه ددر اومد رقمی 1 3 4 6 سه پس شوکت اکا گفتن گاب نیست 3 و 4 پاستای 3 و 4 پاستای بچه بیو 6 شش اکا میشه درومت پول پرتویم 1 3 4 1 3 4 1 هم اکا میشه رقم 3 و 4 بچه بیو 3 و 4 در رقم دیگه اکای کنکورس بیا پیش 3 و 4 شهر گفتن 3 و 4 اکای کنکورس پرتو 1800 اکای میشه پرتو 1800 رقم 5 کارت اکاشه دسمی اکا احمد کش شوکت دسمی میگه میره اتویتی شوکت ببینیم پول شپرتو اکای کنکور شوکت دروبلی خب دروبلی رفتم خب رقم 5 کارت اکا شد کارت را میکشم 1800 اومدگی اکای
کی؟ کنکورس اکای میشه یک شش برادر اومد نول اکای احمد اکای جان رقم 2 درآمد 16500 اکای شوکت 5000 عبد 4300 مظفر اکای 7000 عبد 300 اکای کنکورس 3 و 4 درآمد 9 برادر کدام میزنه 5400 اوش رقم 5 22 رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 رقم 11 رقم 3 12 رقم 4 30 4 اکای کنکورس 5400 و شیجون به شبکه همین رقم رو پفتار میرم اکای میشه پول نداره پفتار باشه اکای کنکورس اوش رقم 1 6 خولیه یک 6 خولیه اکای کنکورس رقم 1 6 میدروی یک 6 اکای کنکورس دیگه هم رقم ها میریم اکای احمد رقم 2 4 15 مثل اکای شوکت 3 و 5 سلام علیکم علیکم سلام رقم 3 و 5 پس شدگی 3 و 5 پس شده 3 و 5 برادرو خالیه علیکم سلام خوش آمدی اکای دی بیگ رقم 3 و 5 چی خیلی اکای دی بیگ مرحمت کرد 3 و 5 مرحمت چرای نرمه نفسیم شعر نر مرحمت 3 و 5 برادرو خالیه حرکت میکنیم شعر بچه حرکت که قمچن که شعر نر 3 و 5 بگی بازی را دلچی دوام بتیم یه حرکت برادرو جان 3 و 5 اکای کی پول دارم مزخرم اکای مظفر اکای مظفر 300 دوران نول شد همین نمرو دا پارت افته که پول شپر که شوکت رقم 3 و 5 خویشمندو حرکت میکنیم در رقم 3 و 5 نمرو ترکه پرت شعر نر 3 و 5 حرکت که شعر نر حرکت که کی عربه رای کردم در رقم خواهی داریم مرحمت 3 و 5 حرکت میکنه شعر نر 3 و 5 مرحمت سه و 5 گیر مدرم میره پرتو پول شد اکای میشه 1200 1200 600 خب رقم 405 خطه شنم اکه میشه 3 و 5 600 اکه احمد 2 4 15 مستد اکه مظفر 7 0 اکه کنکورس اکه جان 1 6 4800 زدگی ده آشا زده است که خب رقم 5 خطه کشه میریم رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 بیو چه بیو خب چند یک 4 7 چورا و اکه کنکورس مرمت که که رقم 7 کارتکش کنیم
بچه واره گرم که 35 خب 1200 دیگه میپرتو یکی کی رقم 126 رقم 16 میدرو یکی کنکورس رقم 2 میدرو یکی 16 یکی کنکورس درو بار خب یکی کی چی بود احمد رقم 2 میدرو یا ده بدرو یکه کرتر همه کسی شرینه بدرو خب درو مدامه واره پرش برادرو میدیم رقم 7 کرت کشه اکه مزفر هفت واره بد نول اکه احمد رقم در وردی چورد واره بد 15 او اکه میشه 35 رو وردی نول اکه کنکورس 16 3000 خب رقم 7 برادر واره پرش یک کدومی میزنه 5400 اوش رقم 7 2000 رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 23 رقم 6 10 و 5 و 23 اوش اکه میشه جون 5400 و چکی جون شود کن برادر و پفتار هم همون رقم ها اکه مزفر اکه جون شما اگر پول پفتار بازی کردنی باشه پول پفتار نول شده گیم خب همون رقمی 7 رقم مظفر سخن دخته یکا پولت بود چی داگه دلش برای یکا جون بنویس خب اکا مظفر پفتوره اکه مزفر جون پول تونه پرتی نکن همه پفتار میرم برادر جون 35 اکه میشه تو راشتن یکم جون 400 یکم 14 و 400 اکه مزفر جون اکه جون شما پول میپرتی تمام خب رقمی 6 کرد اکا شای اکا مجنون جون حوزی رقم خولی نیست اکا جون رقم خولی شد ریسکی زا ریسکی میگیرم اومد پرت اکه که مزفر جان کم تشخصی بگی نفسد آمد بخونیمش میدم اکه مزفر هفت اکه مزفر هفت 600 اکه احمد 2400 میشه اکه 5800 کنکورس اکه اکشه 2400 زدگی اوش رقم 6 21 تا رقم 7 10 تا رقم 1 20 تا رقم 2 21 تا رقم 3 20 تا رقم 4 21 تا رقم 5 20 تا رقم 2 4 6 2 4 6 2 4 اکه احمد رقم 6 اکه کنکورس رقم 1 کدوم برم دو مرم 6 بو کارتا کشه 35 اکه میشه برم 35 اکه میشه رقم 1 7 رقم 1 7 یک اکه کنکورس رقم 7 اکه هفت اکه مزفر پیش قدم مرمد اکه اکه مجنون رقم وارم ادرو یک رقم 7 کتی بنویس
پس که مزافر گفته برادر رقم یک ورچه مرمه شرینه رقم 17 اکای مجنون میدروی واره 7 پس واره 7 تمام اکای مزافر واره پس بوشا پس خب ندرویا میرم بکشیم 4000 اوش میشه کدامی میزنم رقم 6 کارت کشه رقم 7 بدروی اون کس بنویسی برادران 900 واره که کلادو میرسیم مزافر دیگه پارتش کن محسن دیگه پارتش کن اکای مزافر 7 واره درو آمده که خب پاکی باشم میرین باشم اکه مزافر 7 درو آمده که جایشتر اکه 2 4 برادر 14 و 400 اکه میشه 35 رومد 3000 کنکوس اکه 1 6 یک برادر رومدی 6 برادر بود 1,500 برادر کدامی میزنه 4,500 اوش خب رقم 6 11 رقم 7 10 رقم 1 22 رقم 2 10 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 برا رقم 1 5 اکه میشه اکه کنکوس 2300 2300 برا مرا مشه بچه برای 2300 ده اشتراک کنم 2300 بچه بیو اکه احمد رقم چند مدرویا بچه بازی واره دارم 4 میدروم خب 4 دروم رقم 2 3 6 7 رقم 2 3 6 7 6 دروم اکه کی درومه کنکورس اکه کنکورس جاش ما در پول میپرتون اکه 2300 یا نشم 700 روبل پول میپرتون 3 دروم 3 درومه رقم 2 7 2300 واره بچه بنویس 3 5 3 درومه رقم 4 رقم 2 7 بچه رقم 2 فکر میشه میرسه 800 روبل پرت از اکه کنکورس اکه میشه 3000 دلار که میشه 800 روبل پرتو اکه میشه نه اکای کنکورس رقم 2 7 2300 واره بچه بیو واره را گرد دو هفت مرمت برادرای جون وره 2300 ویگلیشم کم ترک سوز میشه 700 رو بود فرد خیلی ویجلم میشه شهرهای نه دو هفت مرمت خوبینه شف آمد اگه که من اگه کنکورس جان آمد اگه 700 روبل آمد اگه خب من باشم میرم خونش رقم 1 کارتکش 1 3 4 5 6 اگه احمد رقم 4 دروادی 12 اگه نیشه جان اگه جان رقم 3 درومد 5 برده بود اگه 700 روبل دارین اگه کنکورس رقم 1 برده 6 دروادی 9 اگه
خب رقم 1 3 4 5 6 1 3 4 5 6 5 6 1 2 3 4 5 6 برادرها کدام میزنه 10,000 روش 10 تا. خب رقم 1 رقم 1 20 رقم 3 12 رقم 4 21 رقم 5 10 رقم 6 20 خب 4 و 21 اکا احمد 10,000 روش چه اکا 22,000 خب اکا کنکورس سخن دخته اکا 1 6 پافتوره بوزی 300 خب اکا کنکورس 600 پافتوره میریم خب رقم 405 بو کارتکا شده دست میکشم خشیم ها دست کشم خشیم اکا کی پارتا کن اکا کنکورس جون اکا جون پارتا کن 10,400 اکا مظفر 7,300 اکا احمد 2 4 اکا 21,500 اکا میشه 3,500 اکا کنکورس 1 6,800 رقم 5 10 رقم 6 10 رقم 7 21 رقم 1 20 رقم 2 21 رقم 3 21 رقم 4 11 خب رقم 1 رقم 2 3 7 2 اکا مظفر اکا احمد اکا میشه وارا خب کدام بارم ادروه بنویسی وارا زانو کتا زانو مرا من یک شش بارم میگم 5 بارم میگم 1 6 وارا 5 که کایوشا رقم 4 اکا کی بدرورم احمد اکا احمد جان رقم 4 بدرورم رقم 4 بدرورم اکا احمد رقم 7 میکشم اکا احمد جان رقمی ها نویسته رفته همش همون خاموش اکا مظفر 7 شوارا با 7 شوارا با 2 3 7 وارا شد کن
7 1 2 3 4 5 6 Akay Muzaffer rakam yaptı var adı dromat. Sesa dörem Akay Ahmet. De dromat çora giriftem 20 adoro 6 dörem. Akay Mişa sed var adı dromat 5 giriftem 0 Akay konkurs. Yak 6 giriftem 0. کدام میزنه آش رقم 7 11 رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 رقم 4 20 رقم 5 22 رقم 6 10 22 که 5 Akay Mişa oş cevap. 4,5 4,5 رقم میشه آشی جان 2 و 4 پفتاره 3 و 5 پفتاره رقم 7 پفتاره 1 6 پفتار باشه میکشمش کارتره 18 1 6 پس Akay 1 konkurs. 6 پس شیف نمیسته 1 6 مرمت شروینر رقم 5 زد 6 کارتا کشه رقم 1 6 مرمت شروینر حرکت میکنین حرکت برادرای جان 1 6 مرمت 10 نفر خوشمندو مرمت برادرای جان 1 16 مرمت شروع نر حرکت میکنیم برادرو 1 6 مرمت برادرای جان 10 نفر همچین که شرینه یکی ببینی دلشی بزرگ شد 1 6 مرمت شروع نر حرکت میکنیم 10 نفر بازی را گرم میکنیم بازی را خنک نمیکنیم شروع نر 1 6 مرمت یه حرکت بچه ها چه 1 6 ده رقم دیگه مرمت بازی را گرم میکنیم برادرها بازی را خنک نمیکنیم که خنک شود پیلتن نیست دیگه گرم کنیم بازی را حرکت میکنیم شیروی نر 1 6 مرمت شیر بچه حرکت که 1 6 بگی بازی را سر کنیم شیری نه بیا بچه 1 6 ده حرکت که 1 6 شیری نه ده رقمه که دیگه خوله برادرها همی ده رقمه که دیگه را میگیریم کارتا را میکشیم حرکت که 1 6 ده شیری نه یه حرکت بچه ها چه مرمت 1 6 خوشمندو مرمت بچه ها چه 1 6 ده مرمت شیروی نر 1 6 یه حرکت دوستان عزیز 1 6 ده مرمت برادرای جان ده رقم دیگه ده رقم دیگه 1 6 حرکت میکنه شیر بچه ها 1 6 هم میگیرن کارتا را میکشن برادرای جان مرمت 1 6 خوشمندای ترینکه یه حرکت برادرای جان 1 6 ده مرمت خوشمندو رقم 1 6 مرامت بکنیم 1 6 زد اشکا نمیکنه شیروی نه 1 6 مرمت برادرای جان یکا شیرپلنگ هست 1 6 بگیره شیروی نه بازی را دوام بتیم 1 6 10 نفریم نخوا خوشمند نباشه و باید 10 نفر اگه شیرپلنگ نبروه شیروی نر می نیسیم 1 6 خوشمندو مرمت 1 6 ده حرکت میکنه خوشمندو ترینکه مرمت کنه 300 روبل نرخی رقم پریز 1800 مرمت 1 6 خوله شیربچو می نویسین 300 روبل نرخی رقم پریز 1800 رقم بلند اومد میگیری میره پولا 1 6 مرمت یه حرکت بچه چه مرمت 1 6 ده می نویسین شیروی نه
هوشمندو رقم 1-6 یا حرکت میکنیم شیروی نر 1-6 مرا چهروی نر یه حرکت بچه چه ده رقم دیگه دم بنویسیم. یه حرکت چهروی نر 1-6 دم بنویسیم برادرها. شیروی نر برادرهای جون 1-6 ده رقم دیگه ستابلان میکنه خدمانه حرکت میکنه بنویسیم شیر پلنگو مرا شیروی نر مرا 1-6 خوشمنده ترینکن مرمت میکنیم هوشمندو رقم 1-6 خولیه میگیریم بازی را گرم میکنیم شیروی نر ده رقم دیگه 1-6 مرا برادرای جون 6 نفر مرا 1-6 خولیه خوشمنده می نویسیم برادرها. 1-6 شیر بچه ها مرمت میکنیم یه حرکت برادرای جون 1-6 دم می نویسیم شیر پلنگو هوشمندو مرمت رقم 1-6 1-6 مرا مرمت میکنیم شیر بچه ها رقم 1-6 خولیه یه حرکت شیروی نه 1-6 گیر اکه منصور گفته این رد بینیم اکم خوش اومده اکه من 1-6 اکه منصور رقم 5 زده بوده 6 میکشیم 6 کرد تکشه منصور جان تو تاپر تا اکر پردرم میکنیم شش 7 1 2 3 4 5 تو شپاشو فکر خوشه اکای احمد رقم 2-4 20,000 داریم اکای مظفر رقم 7-9 داریم اکای میشه 3-5 3-900 داریم اکای منصور 1-6 1800 داریم کدام میزنه و شود رقم 6 ای سر بیرونه 22 رقم 7 10 رقم 1 10 رقم 2 12 رقم 3 ای سر بیرونه 22 رقم 4 10 رقم 5 20 برادر رقم 3 و 6 ورکد اگه 6 کتکشه ور 900 مرمت شیروی نر مرمت 900 یه حرکت 900 ورد شیروی نر 900 ورد ده بدرو گفته 1 4 5 7 5 درو رکه میشه رقم 1 4 7 اکه اخمه 4 هم درو رو مکم 7 درو رکه مظفر رقم 1 4 مظفر اکه چند 900 900 پرتا بدرو رقم 4 بدرو میگم رقم 1
4 برو. درآوردگی میشه کم. رقم 1 ده مرامد. 1 برو. 1 درآوردم. اکه مظفر پول پرته تمام. رقم ده 4 1 ده 4 درآوردگی. که مظفر پول تا پر تو اکجام. آمد؟ آمده بوده کم نحسب آمده. رقم 6 کرتکش برادرای جون. اکای احمد رقم 1 2 4 17300 داریم. اکای مظفر رقمی 700. اکای میشا 3 عدد درآمد 5 گرفتی 3000 داریم. اکای منصور 6 درآمد 1800 داریم. کدام میزنه آشتون شود. 6 7 1 2 3 4 5 کدام میزنه او شوه. 1 4 7 میریم. دسمی اکه احمد میره 1 4 7 دسمی. برادر و کرتر رو میکنم اکه احمد اتفید نداد کن. رقمی 6 نه یک کلمه 21 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 12 دکیه اکای احمد آش چوکه هفتارا میریم برادرای جان. رقمی 2 و 4 پولاره 7 رقمی اکای مظفر ندارم. اکه مظفر هفتار پول میپرتایی. رقم 3 و 5 اکه میشه. رقم 1 6 اکه منصور پفتاره. شش اکه معروف گفته. معروف جمعه اکه جان پول پرتا. رقم 1 اکای منصور نگیرید یک شش شکیم. که معروف جمعه اکه جان پول پرتا. رقم 1 اکای منصور نگیرید یک ششم. نه. رقم 1 مرمت چرای نه. رقم 3 کرتکشه. رقم 1 مرمت. رقم 1 مرمت برادرای جون. یه رقم 1 اکای معروف جون پول تا پرتافتم بگی اکا. شعره نره یه رقم 1 مرمت. یه رقم 1 ده مرمت میکنه می نویسن شعره نر. یا رقم 1 خواهشمند و مرمت میکنیم. یه رقم 1 ده مرمت شعره نر. پرتو فکرم
یا رقم یک مرمت چرا نه. رقم یک دم نویسین چرا نه. اکه احمد رقم یک دا چی خیلی یک گیر گفته اکه معروف دا گیر سه کرتکش برادرای جان. سه کرتکش برادران یک گیر یک کن قبول یکه اکای احمد رقمی 2 4 22 100 داریم. اکای مظفر رقمی 7 600 داریم. اکای میشه 3 و 5 2 400 داریم. اکای معروف 1 6 300 داریم. کدام میزنه آشتون شود کردیم. رقم 3 21 رقم 4 21 رقم 5 11 رقم 6 10 رقم 7 31 رقم 1 20 رقم 2 20 رقم 7 که اکای مظفر آشتون شود کردیم. 7 رقم 2 4 رقم 3 همه رقم 1 پفتار یک رقم 1 تمکه معروف میگیری. رقم 1 خوله شیرای نه. رقم 1 کرتکش رقم 1 خوله شیرای نر یک اکیده بگیریم بکشمش. یا رقم 1 اکه مظفر بگه اکای احمد رقمی 2 4 21 500 داریم. اکای مظفر 1 7 1800 داریم. اکای میشه 3 و 5 1800 داریم. اکای معروف رقمی 6 0 0 کدام میزنه آشتون شود. رقم 1 22 2 12 3 10 4 10 5 22 6 20 7 20 رقم 1 5 وره 900 مرمد 900 وره شیرای نر. نهصدی وره برادرو مرمد 4 بدرو 4 درو مدم اکه احمد رقم 2 3 6 7 2 3 6 7 برادرو مرمد کنه 2 3 6 7 یه حرکت برادرای جان مرمد 2 3 6 7 وره 900 بیا بچه حرکت که وره را بگی 6 اکه مظفر 3 اکه میشه رقم 2 تمید رو اکه احمد کنتر پول نرمال نمیشه. رقم 2 7 موندگی اکه مرمد شیرای نه. رقم 1 کرتکشه 2 7 مرمد وره
شعرهای نر مرمد 2 7 2 7 در یه حرکت شعرهای نر شعرهای نر یه حرکت 2 7 در مرمد خواهش من نباشم میرم کرترم میکشم 2 بدرون رقمی 7 در مرمد خواهش من دی رقمی 7 مرمد یه رقمی 7 در مرمد وره 900 خواهش من نیسته 7 بدرون 7 مکه اخمده بدرون رقم 1 میکشم برادر جان اکی احمد رقم 2 4 7 18800 داریم. اکی مظفر رقم 1 برادر درآمد 6 گرفتیم 900 داریم. اکی میشه 5 درآمد 3 گرفتیم 900 داریم. کدوم میزنه آشتون شو اکی جونو. رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 11 رقم 5 20 رقم 6 23 رقم 7 20 رقم 6 اکی مظفر آشت شو. 5400 تفتورا 2 4 1 هفته رقم 3 5 اکی میشه رقم 6 خالی میمونه رقم 6 دکه مظفر اکی که چی خیلی نکه 3 بوزینگر موندگین تمام 3 بوزینگر موندگین رقم 6 ده رقم 7 کرده کشه 6 اکی مظفر دیگه هفت 1 2 3 4 5 6 یک از دیگه گفتم؟ ها؟ یک 1 7 اکی 1 6 7 اکی مظفره اکی احمد رقم 2 4 18200 داریم. اکی میشه 3 و 5 300 داریم. اکی مظفر 1 6 7 5 400 داریم. کدومی میزنه آشتون شو اکی جونو. 7 20 اکی مظفر 1 7 اکی که مظفر 1 7 بازی 1 10 2 31 3 11 4 10 5 22 6 22 رقم 2 اکی احمد آشت شو اکی. خب رقم 7 ده نفر می نویسیم. خب اکی رقم 2 اکی کیوش شو اکی کی بود؟ احمد. احمد آشت شو. رقم 7
یه نفر دیگه برای رقم 7 بنویسیم. یه نفر برای رقم 7 بنویسیم. گیرش شکای میشه دو. همیشه 600 دیگه فرق داره. رقم 2 زد 3 کارتکش هم. اکای احمد رقم 2 4 19 و 400 داریم. اکای میشه 3 5 7 0 داریم. اکای مظفر 1 6 5 100 داریم. نه 100 داره 3 5 یکم دقیقه. اکای میشه جون 100 داریم. خب رقم 3 20. رقم 4 20. رقم 5 21. رقم 6 20. رقم 7 32. رقم 1 11. رقم 2 11. خب رقم 6 با 32 کی میشه؟ 7 با 32 کی میشه؟ خب 7 رفتن میگیرم. رقم 1 کارتکش. اکای احمد رقم 2 4 800 داریم. اکای میشه 3 5 7 1800 داریم. اکای مظفر 1 6 4500 داریم. کدوم میزنه آش شوا. رقم 1 20. رقم 2 22. رقم 3 12. رقم 4 11. رقم 5 20. رقم 6 20. رقم 7 21. خب دوش رقم 3 کارتکش. تا رقم 1 خالی نشده. خب رقم 6 اکای شرف. رقم 6 7 بیو. معروف. اکای معروف رقم 6 7. 6 7 اکا 6 خولی 7 دارشی با اکای میشه میریم. شش هردش اکای معروف پلت اکتی با جونتار پارتو اکا نپرسیده رفتن میگیریم. رقم 2 زدم 3 کارتکش. شش هفت اخیر اکای کی معروف پلت پارتو اکای جون میریم. اومد چکش. نه رقم. خب رقم 3 کارتکش های چک اکای معروف بیا میریم برادرم. که معروف پول کپار تا کم. اکای مظفر میتونه 4 چند داره؟ 420. اکای معروف تقسیم کارتکش جمع میگیم.
Karta, se karta kaşay raftin. Akay Ahmed 2-4 20,000 داریم. اکای میشه 3-5,200 داریم. اکای مظفر رقم 6 4,200 داریم. اکای معروف 6,200 داریم. کدوم میزنه او شبا Se bista. Rakami 4 bista. Rakami 5 31 Rakami 6 11 Rakami 7 20 Rakami 1 31 Rakami 2 21 Bacha biovara. Bacha vara da bio. خب اکای محمد اکای احمد مدروی اکای معروف مدروی شش var da pas bıda çor drol çor drol vardım. خب رقم 2 3 6 7 نمیدرویم ندروی 3 نفر da میرم چون همه var da pas کرد خب رقم 5 karta kaşay WhatsApp drol tamam oz yaka gap çap خد حالا خب 5 karta kaşay میریم کدوم میزن 2 400 hoş میشوم رقم 5 دای خولی رقم 1 22 رقم 4 10 خب رقم 1 گوش اکای مظفر رو شبا چی گپ شد شیف هیچ یکا رفته سمی اولشی یه نفر دومده به تموم خب اکای مظفر پفتاری بنویس هم رقم دانش میریم رقم 1 زد 2 karta kaşay Общий диалог Тимура Чорада Шапар Подведничка. Ona dialog olsa dialog şaşsa. خب رقم 2 karta kaşay میریم خوش شانسی دارم خب اکای مظفر رقم 6 خوری فکر 600 اکای احمد رقم 2 4 18,500 داریم. اکای میشه 3 600 داریم. اکای مظفر 1 6 2 300 داریم. اکای معروف 6 7 600 داریم. کدوم میزنه اوشتون شود کدوم خب رقم 2 21 رقم 3 22 تا رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 22 بچه بیا بور دیگه یا بار دیگه وارد بیا اکای کنکورس هستی همینجا بیا وارد 2 6 وارد شیر خب 2 6 از درشا ندارو اگر اکای کنکورس از 1 minut اکای کی کدوم رقم میدروری اکای احمد رقم 2 4 کدوم میشه میدروری 2 درو خب 2 درو واردم اکای کنکورس رقم 6 4 5 7 لوبوی شگیر Şaşam şaşırsa da Muzaffer yak kholi yak Muzaffer şaşam erkek maruf اکای کنکورس رقم 4 5 7 کدوم میشه خوش کنم خط 6 7 4 بگی
خب 7-4 کی باشه 7-4 اکای کنکورس چک پارتو رقم 5-6 میمونه 5-6 دسته خویش ما کی پول پارتو کنکورس هم کن اکای کنکورس 5 مدامون اکای احمد 5 مون یا رقم 6 یا رقم 6 6 اکای میشه دامون پنجم گیری کی تخمه دو پنج گیری خب اکای کنکورس پول پارتوی میریم اگر کنکورس شما پارتوی تمام دامه یک 6 میریم دستیم گفته اکای مزافر کی پول پارتو کی؟ کنکورس 1800 نامه کرده خب رقم 3 کارتکش میریم اکای احمد رقم 2-5 گرفته 16 و 700 داریم اکای میشه 3 درومه 6 گرفتیم 0 اکای مظفر یک درومه برده 2-300 داریم اکای کنکورس 7-4 گرفته 0 کدوم میزنه و شوا رقم 3 10 رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 رقم 1 23 رقم 2 21 رقم 1 اوش آبا 23 اکای مظفر و شوا اکای مزافر اوش شش هفت هستای خب رقم 2 کارتکش های میریم دالش که میشه جوشی اینجاییم 1200 اومد خب رقم 2 میریم اکای احمد 2-4 16 و 100 داریم اکای میشه 3-5-600 داریم اکای مظفر رقم 1 7-400 داریم اکای معروف 6-7 0 کدوم میزنه و شوا کنیم 2 21 3 22 4 20 5 10 6 11 تا 7 21 تا رقم 1 11 تا رقم 3 اوش 4 کارتکش اکای های میشه و خب اکای معروف پولت بچی دگه اکا پفتوری پفتورکای معروف پول پارتای موده رقم 4 کارتکش های کارتا را کشیدن میگیریم اومد پلیک هم خب 4 کارتکش های میریم خب پفتور رفتن میگیریم تا ختم ستا بفتنم
اکای معروف چش که معروف شوخش بگه که هزار دسر پارتا خب اکای اما 2 4 15500 داریم اکای میشه 35800 داریم اکای مظفر 1 700 داریم اکای معروف 6 600 داریم کدوم میزنه او شابه رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 رقم 3 12 بچه بیا چه بیو برده بیا رقم 6 2 نهصدی وره سه که میشه یک مدرو یک مظفر رقم 1 4 5 7 کدام مدروی بنویسید اسکی رقم 6 کارتکشه کشش برادرو ورش درگه نهصدی وره رقم 1 4 5 7 بنویس بچه ورده جوتگیر خوشمند و مرحمت میکنیم برا اکای اخمه نداره واری اون رقم اکای مظفر نداره واری میرم در عرصش میکشم یک در اومد رقم 4 5 7 مدرویا یک وره خب یک ده وره ده گرفتیم اکای مظفر رقم 4 5 7 پنج نورکی اکای نورکی بیا بیو بشه بیا بچه 5 رقم 4 7 4 7 اکه احمد رقم 4 مدرو یکم 4 بر مدرو 7 4 اکای کنکورس نر چه کنم پرتیم واره قاق پر شد بعدی باید وره دیگه شاید جمعه میشه ده چوب شش کتی کی دوست میمیره و اکای نورکی قطعی اکای کنکورس میپرتیم چه کرا اکا جون شاید نشه بله بله اکای کنکورس یک شش اوک نویسته اوک اکای مظفر قطعی اکای معروف دیگه تموم یا خوش میگیریم اکا جون و نه سردم نهصد اکای نورکی ماده اکای کی کنکورس 6000 کنه که او بکشم اکای کنکورس پرتویا کارتورو میکشم شیر و اینا 1800 پرتو پرتوف خب همش آمدن گیه بعدی ما پس برای نیم ساعت پس میبیم تمام اکای کی
Akay Ahmet. Rakami did bara درآمد 15500 داریم. اکای میشه سر گرفتی 900 داریم. اکای مظفر رقم یک گرفتی 200 داریم. اکای معروف 6 درآمد 600 داریم. اکای نورکی 5 گرفتی 0 اکای کنکورس 4 هفت گرفتی 0 داریم. کدوم میزنه آش. خب رقم 6 20 رقم 7 10 رقم 1 22 رقم 2 22 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 لازم از سخت شهری نر وارا 10700 10700 вара бача варара гарк рақам 1 картакаша Oyşuman da marama. 3 акай миша 200 2700 бародару вара пар мекунем 16200 вигиша Kay میشه 1800 دیگه مدامه پرتوی чанд хам 1800 دیگه 1800 дига парту чугу байрақи болон наркала ҳо бародаро 2700 вара марҳамат акай ки он рақам медроя акай маъруф доте рақами 4 5 6 7 биё акай конкурс бигия рақам шигон яка не сад падарка атака қадар бозӣ кад яка исара вара думеси бойдеси لنت داخلی را ماشاءالله 5 рақами 4 6 7 ولی پول شپر کردن не сад падарка атака چون؟ рақами 4 6 7 4 акай норакӣ рақами 6 7 نه 6 7 акай ахмеди он рақами дига намедрорӣ 6 7 وارا جانان میشه که وارا جانان میشه биё 6 7 акай зайниддин و اکای ما اومده من بگیم بازی را تماشا کن рақами 1 картакашай салом салом алейкум алейкум салом хуш омади акайҷон شما دی اکای چلسی бача 10700 варара гарк نه وارا 10700 پرشید میبینی بعدی 8100 اوجه وارا سر شد خب یه همه اکای کی نورش کن اکای کی خوی کنکورس اکای نورکی نول کن 10700 پردم اکای چلسی اکای جون پارتو اکای باری دوست و دشمن 5400 روبلی омадагӣ акай конкурс омадагӣ акайҷон اکای چلسی منوز میپرده مالشی میرین اکای چلسی بوزی را گرم ککا 3000 پرده 3000 نه باید 2400 گرم پرده چون 6 وارا لیسا گرم اکای چلسی 10700 وارا یکم شما دا 3000 پول پرتفته که 12400 دیگه باید پول پرتوه 6 7 8 ماه زده 16200 هم بگیره
هفت تا گفته رقم 6 خواه برادرو. رقم 6 تا هسته. 6 دقیقه احمد بیا مرمت که 16200 یک میزنی پولو بالای پولات خوش میشه کو تاغا اکای احمد رقم 6 گیریم 10700 دا. مدگیر اکنم ازار امسال کده خیال کنم. شو کنم نه نیسته 6 اکه احمد اگیر اکای احمد این نره. خب برادرها کدامی میره است که تا کارتا را اولش کدام بنویسی. شماره اکه سربانجو شماره برادران و کسک شماره 16200 ویگریشه. 4 اکه نورکه شما اکه یک 4 میرم دسمی خب رقم 1 کارتاکش بده. اکای احمد دو دوار دروما 6 گرفتی اکای 12800 داریم. اکای 6 را گرفتی 00. اکای مظفر یک دوار دروما 200 داریم. اکای نورکی 4 گرفتی 00. اکای کنکورس 5 گرفتی 0. اکای زینالدین 7 گرفتی 400 داریم. کدام میزنه آشی جان شوا کجونای من. کدام میزنه آشی جان شوا کجونو. خب کاتی سه رفتیم سسمی. خب کدام رقم اخته برد. شهران هر کسی که کدام میره و اول بنویسه اتویت بتیم و دالش بریم 3 و 7 اوک 7 3 اوک 7 3 اکای زیندین کتی اکه میشه بسته. خب 3 و 7 قطی وای اکای مظفر قطی کنکورس تمام اکه میشه کتی اکه چلسی میشه چندی میریم. برادرها همه کسا پولو را میرین کارتا را میکشیم پایسمی خب همه گپ چپ شگوف شد. اوک اکای زیندین قطی اکای کی مظفر قطی اکای کنکورس چندی رفته. چانسمی رفت اگه بنویسیم. سسمی تمام. خب همه در باری کدامی میزنه 16200 آشا خونی شو گیدم. رقم 1 میریم. رقم 1 یکای مظفر 20. رقم 2 20. رقم 3 10. رقم 4 22. رقم 5 20. خب یگان توز نبر اومده اولی. رقم 6 22. رقم 7 22. انا وره را بگی بچه اینه ورزن که مرحمه خب 8 صدی وره 8000 صدی وره ورزن پیش بود رو کرد همچین شب ورشه 8 صدی وره تقسیمش میکنیم.
خب تقسیم شه ایجاد 4 اکای بله. نورکی 6 4 اکای نورکی 6 اکای احمد 7 اکای زینالدین برادر 8 صدی واره اون کس بود روی بنویسید برازم بیا که وره را بگی بره که 8100 وره ژیلانی مرحمه بکشش کیفش کنیم یکشی میشه کی شرف روزی عطفت یا اون کس مدروه یکی برادرها 8100 مرحمه بیا سه کس میزنمش 8 صدی بچه بنویس جو تگیر 8 صدی ریسک زوره شرینر حرکت که میبینی میزنید پلیس ما اولی دلشی دم میگیری شیف 2 minut ما میدارم اوجی 2 minut میستیم یکی کنکورس که تازه نه کدام رقم گرفتم اون اکای کی کنکورس کدام رقم گرفتم اون اکای جد میکنیم تو خود اومدن بیا کنیم تقسیم 6 دو برادرها اکی کنکورس برده بازی داشت مقصد درآمد تقسیم کردن نمیشود 6 شش اکای احمد اکای کی زینالدین 6 اکای احمد 6 اکای احمد 4 نورکی 7 خطی اکای زینالدین مرحمت برادرها 8100 رقم 1 3 5 بچه بنویس جو تگیر 1 3 5 کی؟ اکای کنکورس 8000 پرت کرد اومدگی های کاروچی رقمی 4 کارتکش های رقمی 4 کارتکش های یکم 4 بیسته بونگه 4 کارتکش های رقم 1 3 5 اومدگی های که کنکورس اومدگی های کشش روم خب من کش میگم رزولتاتی کار را دیدنیم نه؟ پس زنم زدگی را آشی جان شود نه؟ خب کدام کدی کدام میره برادر رقم 1 3 5 خویش من نبود 1 3 5 خوش من باشم مرحمت چرا نه آشا اختر ماشاءالله کنکورس
мерем рақами 4 6 7 2 4 6 7 2 4 6 7 2 1 2 3 4 5 6 7 8 9 картаи بخونیم شد пушида ок 6 7 ҳафтӣ рафтӣ короче акаи конкурс хати акаи норакӣ рафтем чи нарафте бинависем нарафта боша мерем карта мекунем خونده ششم акай ахмед рақами 6 дварада дромад 12800 дорем акай нораки 4 дварада дромад 00 акай конкурс дора гирифти 400 дорем акай зайнидин 7 дварада дромад 400 дорем хоб неки боша мерем бардо кадом мезана 21000 ош рақами 4 майдаш мекунем рақами 4 20 рақами 6 рақами 6 21 рақами 7 12 рақами 2 20 6 ба 21 оши чава акаи ахмед ахмед 7000 даноми акаи ки менависем челси акаи зайнидин да 7000 ша менависем хоб худуда 14 таша 14 12 26 шуд 26 хоб рақамҳоро бозӣ 300 هر بازی 300 بنویس شعر نقد یک پفتور اکه مظفر 2 و 4 اکه احمد اگی خب 1 2 4 زارون اومده 25 تا زارون اومده 25 تا خب چند تا داشت 26 800 تمام دیدی رقم 5 هفت اکای زندی 5 هفت چی خیلی چی با ویگیش ایقا کم موندین چند خیلی موندین باید اکای کی سربون از اکایسی چوکایسی اکه اولیا خیلی شما به چشت شمالین دید چه بارا دارم احمد خان 5 هفت اکای کی دا زایندین دا دو کارتی درآمد کن دو کارت درآمد یک کارت درآمد دو کارت دا کجا درآمد کارت یک کارت درآمد تمام شو کاری چی شده همشه خوب رقمی 600 7 کارت کشای تو تقسیم رقم 7 کارت کشای یک کارت درآمدگی اکای سربون خب اکای کی در واتساپ بنویس اکا یک اکای خودش گیر کی دا بود کو 2 4 خودش دا گیریم چی بینیره تو در واتساپ صد دیگه نمیرسه شکل نامش کنیم کی دا که مجافر دا رقم یک دا به صد دارم نامش کو تمام اکای احمد اکای مظفر صدر بوله پرتوی مود اکا خون تمام اکا خون اکه احمد 2 4 26 200 داره اکه معروف 3 و 6 9 اکه زیندین 5 7 اکه 6 800 اکه مظفر 1 9 رقم 7 21 رقم 1 10 2 21 رقم 3 10 رقم 4 20 رقم 5 21
рақами 6 20 вара ки рақами 2 5 7 бача биё варадро самта да вара хушк кара гузор 2 5 7 бача варадро музаффар вара медрой ака вара надрой акай конкурс варада биё ака меҳсад агар рақам як бидрои шебача бинавис мефораи хеле вара бале бача биё варада пирка акай ки он рақам медрори акай ахмед акай музаффар вара дромади ака менависем бародаро вара як гар мекунем бозӣ вара дура бача бозӣ вара дура чор акай музаффар рақам акай музаффар чора гиред 4 5 7 яка рақам як медроя як надромад чора гирифт акай конкурс яка гиримад шаш пас боша мегирам хоб шаша ки боз шаш кати шаш кати акай ки маъруф вай паста ба фикрам аки вай пастай бигиш як гирифтам вай пастай акай ки конкурс да гирифтам рақами 7 карта кашай акай конкурс меҳсад парто рақами 3 و 6 шаша гирим акай ки шаш рақами 3 я рақами 3 акай ахмед рақами сера бигирем ака 1200 дори ака рафта боша я об я ҳавай навис ака акай ман пул тапартифтам рафта ака рафта боша бидро варай سه вара акай вайндина акай заҳидина хоб чорним азор кадоми мезана ош мешавад хоб 900 бад акай ҷон пир шуд акай нуракӣ конкурс ака пул парто акай конкурс парто ака акай конкурс 900 парто рақами 7 карта кашад 56 папай ба 7 3 вара папа 56 тамом ҳабду тақсим мерем рақами 7 карта кашай ака ахмед дид барабад 1200 акай зайниди 57 барабад 36 дроварди 5000 музаффар ака 4 дроварди 0 конкурс ака 1 дроварди 0 партоф ки нехсад парта хонди хоб рақами 7 мерем кадоми мезана 4500 ош шавад ок 1-4 рафтем хоб 1-4 2000 хоб рақами 7 11 рақами 1 20 рақами 2 20 рақами 3 20 рақами 4 12 5 22 6 20 5 ош акай зайнидин зайнидин ҷон ошу ҷони шаб болои 5000 бо 4 табдам хоб пафторо акай зайнидин 57 пафторай 2-4 пафторай хоб рақами 1-3-6 як пафторай пуле партои рақами 3-6 акай конкурс 3-6 агиримад акай норакӣ 3-6 айбозӣ 300 пулшан ошаги Не. 3 акай норакӣ нораки надорам не вай маъруф маъруф вай нол шага ҳама яхтум
акай конкурс рақами 6 холи худам мегирим ака бо он рақами холишит мегирим. Акай нораки 3 12 тақсим накард дисми 1 2 тақсим накард дисми. پنج باید رفتیم 5 6 رقم کنچه گوپاب نمی اول میگه 1200 اکه مزافر پرتفتن اکه احمد 600 اسمه اکه مزافر як 4 тақсим накарди اکه مزافر 5 هفته گرفته گه 5 هفته акай ки مزافر як 5 акай اکه زنیدیم نه نیم 8900 اشتباه که مزافر 600 акай норакамат пулуш نورافی نحساب باشه акай ки рақами 6 холи гирифтагим акай конкурс تشتری خیلی не 300 мепарто яка کی کنکورسون یک خولیه конкурс 6 6 خولیه کنکورس 6 خولیه ده کن پاکه ازدیاده دوری زنیده نداره акай конкурс я рақами 6 холи гирим ака нагирим که کنکورس جون اکا جون رقم 6 اشمار اکای ما پول بپرتوین اکا جون ما اوما رفتیم омад اکای احمد 2 4 600 اکای زیندین 5 8 900 اکای مظفر 1 900 کنکورس اکا 6 900 نورکی اکا 3 600 хуб рақами 6 картакаша 5 зара буда 6 мерем рақами 6 21 рақами 7 20 рақами 1 3 карол рақами 2 22 рақами 3 20 4 21 хуб рақами 5 12 хуб рақами 4 ош рақами 1 ош ба 3 карол хуб шутур абро не вая бахшида будам акай конкурс туғрияй вая бахшида будам ака чизе ки сухан кардем ака тамом اکای احمد 2 4 9 اکای زیندین 5 7 8300 مظفر اکای 1 2 400 اکای کنکورس 6 600 نورکی اکای 3 300 اکای زیندین بسون اخانتی دیدیم بسته کرون را قرش کن хуб рақами 2 рақами 2 11 рақами 3 20 рақами 4 22 рақами 5 20 рақами 6 22 рақами 7 10 рақами 1 20 бача биё биё не хело мефура акай зайндинда 4 6 شش اکای زیندین یادم رقمش که نیستی مرامت کن хуб вара 1 медроя акай музаффар 57 медроя акай зайндин 2 3 акай нораки 3 медроя рақами 2 акай ки ахмед рақами 2 медроя ака бинависе کدوم مدره بنویسه 3 بر اکای نورکی میگم сера гирифтагӣ 3 بر хуб рақами 4 картакашай اکای مظفر 4 نه یا акай музаффар кадоми медроя варда вара нависе мақсад гирифтагим рақамутона надару дувара хуб акай конкурса дирам гирем
Акай конкурс? Акай конкурс 300 мепартои. акай конкурс 300 мепартоимон ака. хоб акай ки зайндин рақамот дуромад вара охиям хе акай музаффар дуромад рақамот картара мекашим вара пир шуд. Несад партов кун. Ки Акай нураки 600 не 300 худаш аваз 300. Мигу. Рақам де. Акай конкурс 300 партов кам. мешава акай ки конкурс. хоб акай ки зайнидин чӣ гап шуд телефон шуд. хоб вара шуд ака 4 6 5 7 дуроварам гирам 5 7 ака Пайгида ушхи вара акам. як пасай. хоб як ака будаги ба пас шуд. рақам як да акай зайни рақам 5 7 медромад вара. хоб рақам 2 3 дромадаги ай як ҳам баги. хоб як ҳам гирифтем. рақами 4 карта шай. як ҳам акай зайнидаги медам. Акай зафар надромад акам. акай зайндин ай хид 3 рақамам хел. Нагук се рақам акай занидина. 6500 душ. тамом. Акай Ахмед 4 рабит 0. Акай Зайнидин 571 вара дровадид 5600. 5500. Акай Музаффарнез. Акай конкурс рақам 26. Акай конкурс нон акай 300 мепартои акам. мепартом вади вара тамом хич. Tamam. Nol akay noraki rakam 3 drovadi 300 dore akam. хоб каломи мезанам 5 400 ош рақами 4 20 рақами 5 22 рақами 6 11 рақами 7 21 рақами 1 20 рақами 2 30 рақами 3 20 хоб 2 ба 30 ош 5400 میگیری. акай ки конкурс akay konkurs oshi jon. акай конкурс ош хоб 300 рубл минус кун 100 dori akam. 300 rubl minus dagi akay ma. акай ахмед рақами 2 4 далши бозӣ кунанд 0 шидаги ака пул мепартои навис ака. Diyor oshi narad binim akam oshi jon shavaka jona. Akay Ahmed jon akay jon 2 4 ton bozi kun akay jon pul partoyin maqsad dal shi raftam girem. Bezadeshka. پنجاه فست چی با ایچور کشیده؟ خب ایچور برآمده بود اکا اکای نورکی وارا ایچور 26 آمده بود. خب اکای کی کنکورس یکم رقم گرفتی اکا؟ الو والله به و علیکم سلام. هم بسر که یکم پس کم 6 یا 10 15 میلیمتر دارم. پلولاش کردگی مکرد در اومدید همجا پلو دسته معلکم نادروست دو خالی های نادرست حالی ما درست شایم بیرم چیش نادرست های خب اکا این همی ستاپوداب درست های اکا یکم کامدی نداره ای دوی کار رفتگیم 4 22 برامدگی های خب 6 برامدگی های مقصد رقمی که برامده ده همون رقم میریم وارده اکای کی نورکی رقمی 3 هفتاره اکای نورکی بنویس رقم 1 3 4 حالی 2 اکای احمد پول هفته
احمد نمیخواد. Акай Ахмед 2 4 пафтора яка бинавис. سر اکه کی پرت فگرده. Ки? کی خونه وکی. Ҳозӣ? آوری. Ҳозӣ Акай Ахмед пафтор ки боша, Акай Ахмед 2 4 фақат. 2 4 اکه ها پرت فگه. ای کی. рақами 1 2 боша, Акай ки конкурс рақами 4 мегирам, Акай Нураки рақами 3 пафтора. Акай Ахмед 1 2 дад пул парту Акай. کی پرت فگه. Ахмед احمد 2 4 6 پرت فگه. 1 2 дад. یکی دیده. اکه کی پول میپرت یا. Ки? چی بخوی. نوراکی. Нураки 300 дош кун? ایستی سادوش بخوی. همه اون رقم های که. یکی دو. 1 2 Акай Ахмед агир. تمام. Акай конкурс айхидад, Акай ҷон 4 6 ай. Хоб рақами 2 зад 3 картакашай. نو پنجاه تا چهارسی. اکه نوراکی 3 نولم، اکه کنکور 4 6، اکه 4 نیم هزار دوری زیندین، اکه 55,000، اکه احمد 1 دن نولاول. خب بریم رقم 3. موضوع جان بس برادرها ایسر نام میکنه. Ош Акай Нураки. Ҳа бия уиш кунем 4 21 ай. 5 20 ай. 6 10 ай. 7 20 ай. 1 10 ай. 2 22 ай. آشاوت اکه نوراکی هم رقم 3 پدرکه. خب رقم 3 دایی خود پدرکای تکم. پلو دفعه 800 میست اکه جان. دبلوی 900. خب Акай Ахмед. رقم 1 2 پافتور باشه پول میپرتو یکا. پافتور اکه اکه احمد جون اکه جان 1800 پرتو مقصد خیر رفتن گیریم بیسو اکه نگونیم تکه اکه جان پول پرتو. از کی؟ دو چهار میگه Акай Ахмед جون 1 2 گرفته بوده شما مقصد 4 Акай کنکورس بودگیم. 4 کتی اکه جان بازی داره یک ده شما نکم شیف 2 6 ایمانه. خب درا گرفته Акай درا پافتور کرگی 4 و 6 کرگیم Акай خطا. Акай کنکورس. یک کنکورس جان 4 6 شما یکم. 1 2 Акай Ахмед شما Акай Ахмед پول میپرتوی. اکه احمد جان اکه جان شما پول میپرتو یک دیده که تر کشیدن میگیریم. اومد پولش. اکه احمد جان شما را 18 دارم اکه ما رقم 1 2 خویشوان است برادرم. 1 2 رقم. رفته 1200 دارم. اکه نورکی 3800 سه پدرکه اکه کنکور 4 6 3 900 دانیدین اکه 50 400 1800 اکه نه باید مثلا یاد دیدیم شد 6 میلیون پشه. اکه احمد یک کده 600 صدا میزنه همه در برباری او شوه. رقم 4 کارتکش است. خب 4 5 6 7 1 2 3 خب رقم 4 22 رقم 5
20 6 20 7 22 رقم 1 20 رقم 2 12 رقم 3 20 چی گپ شد 4 7 چهار اکا بچه بیو چهار اکای کنکورس رقم 4 رقم 7 اکای چلسی ورش رگر 900 روبلی سه ورا اکای اکای لهم اکای نورکی اکای کی زنی هم رقم درآمد اکای کنکورس هم رقم دیگه درآمد برادرها ور می نویسیم کدام رقماش که می درویم می نویسیم 5 6 درآمد رقم 1 10 اکای احمد درآمد 1 10 اکای احمد بنویس یک ده اکای احمد یک ده ورا دا چی خیلی اکا اکای ما یک ده اکا احمد همجا هستی اکا یک ده مرا چندیه 900 اکا نه سادی اکا 2 مگا اکای احمد 300 میپرتو اکا 300 میکارتم چانسم دارم 4400 پولای رقم یافتید ورا دا 5 گیف کو 5 گیری 5 گرفتی اکا مینوس کنه خودش 3500 پول داری یا رقم 1 موندگی رقم 4 کرد اکا شای رقم چند رفت آدم 4 روش شد رقم 4 بو کرد اکا شای رقم 3 درو وردم یک هم بگی او 3 درو ورد 5 درو ورد 4 6 اکا کنکورس 4 ورا دا 6 درو آمد زنی دیمه تا هفتش ورا بود 5 بوده 5 یک بود حاجیا اکا احمد جون اکا جون پول میپرته مدام 4 4 500 دو 600 دیدی خیلی دیدی اکا احمد جون اکا جون پول تو نپرته 300 روبلی که تو را میکشیم یک اکای چلسی جون شما اکا رفتیم اکای نورکی سه را درو وردی ورا 900 اکای کنکورس رقم 4 ورا بود 6 درو وردی 3000 زینالدین اکا رقم 7 ورا بود 5 1 درو وردی 2 600 احمد اکا 2 درو وردی 9 خب 2 تقسیم میریم رقم 4 کرد اکا شای برا پرش دیگه 5 400 کدام میزنه هوش میشه 5 1 قطعی 6 4 میریم اسمی اکای زنگی رفته که زینالدین اطفه خب رقم 4 رقم 4 افران شیخ 11 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 13
رقم 3 20 2 ده اکای احمد اکای احمد اوش 5400 همش 370 بود. آه 370 همین شما همش را کم خب میریم. دادو اکم یک ده یک احمد یک ده باشه که رفتم خب رقم 3 کارتکشه 50 اکای نوراکی 3600 کنکورس اکای 462 400 زینالدین اکای 52000 اکای احمد یک ده 4800 خب رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 20 رقم 1 23 رقم 2 20 یک بور دیگه اوش اکای احمد. جان شما اکای احمد جان برادران میریم با زنده باشی زنده رقم باشی. 2 کارتکشه اکای نوراکی 3300 اکای کنکورس 46800 زینالدین اکای 50 اکای جان 1400 اکای احمد یک ده 6000 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 22 رقم 6 11 رقم 7 21 رقم 1 20 رزان پیش برو و رازم پیش درو بچه حرکت کرد رقم 2 با کارتکه شده بارا کدام برم ادره مرمه اکام یک دکه احمد درومه اکای احمد 1 دروماد اکای زندین 7 دروماد 6 4 اکای کنکورس 3 اکای نوراکی 3 دروماد 600 پارتا 600 نه پارتو اکای نوراکی بگی دیگه بگی دیگه کاوله زعقبیش دیگه کس رو اومد حرکت بشرین از بره چندی های 900 چنده نه صدی رفته سن ساکم اکای نوراکی سه دروماده نوراکی سه چند سم دارم چند سم دارم 1400 رو با 1400 اکای کی زندین اکای احمد کنکورس 4 نه بدون دایی فیروخی 1400 اکا 7 رقم 1 6 6 رقم 1 اکای احمد دارم 4-6 درو کنکورس 4-6 یادم که من نمی‌شناسم اکای احمد رقم 1 خدد 6 ماد اکای احمد 6 با صاحبش بودی دورا بیا که احمد یا رقم 1 تا گرفتم اکا که زنیدیم 5 7 3 9 بودم نوراکی 300 اکای احمد رقم 1 تا گیرم اکا 4-6 اکای کنکورس 9 خب رقم 1 رفتم زرگی 5400 میبورم شما خیلی اکای نوراکی 3 درو واردی 300 اکای احمد دو عربی 1 درو واردی 500 اکای کنکورس 4-6 درو واردی 0 اکای زینالدین 5 عربی 7 درو واردی 500 روبل داری کدوم میزنم 5400 شما کدومه خب رقم 2 با کارتکشه میریم
رقم 2 20. رقم 3 11. رقم 4 31. نرد بینم. رقم 5 10. 6 12. رقم 7 20. رقم 1 11. خب اوش رقم 4. کنکورس. رقم کنکورس اوش 5400. همش پفتور رفتن اکای زینیدین پفتور دارن اوش مکنه 5400. 500. خب اکای زینی هر رقم در پفتور کم هر نمیشه. رقم پفتور اکا 5400 آنها. رقم 5 کارتکشه. اکای نوراکی 3-0 اکای احمد 2-1 4-0 اکای کنکور 4-6 4-8 اکای زینیدین 5-0 اکا و شوات اکا کمپینش کرد. خب رقم 5 دو ولی 10 پس. رقم 6 21. رقم 7 20. رقم 1 20. رقم 2 11. 3 12. 4 21. بیا بچه بیا. بیا پس خیلی وزیرالتا ای اکای زینیدین وارا بچه بیا وارا گرد کن 4 و 6 رقم های اکای کنکورس. بود وارا رفته سه اکای زینیدین اگو خیلی بوزی پرسوی میشه ای 6 کارتا میکشیم. حرکت که اکای زینیدین اکای کی احمد اکو چند درویا 3 در اومد. ای 6 کارتا میکشیم برادرم. سه وارا درومد اکای نوراکی می پرتوی اکم پول 5 7 وارد از سر خویش من. یکی دو درومد اکای احمد یک ده دشا بگیرم اکا اکای احمد بنایز وارا یک ندرویا وارا اکای احمد یک نام دوری برای یک اکای کنکورس زمان گیریم 2 5 7 اکای احمد اون رقم میدروری بنویسی اسکی. بچه واره گرم که. از یک میزنه یا ها فریق این نرد بینم باید او قدرت تکه نه خب رقم واره نمیدروی اکای احمد. آره نمیدونم ماده کنکورس 4 6 یک میشه گنه رقم 2 5 7 900 واره. 2 5 بیا که احمد بذارید 5400 چم گیر اخی دارم دو بسای. دو بس باشه که جون قبل نیست رقم 5 7 رقم اکای زندین یا اون گفر نمیدروره. که زنیدین این رقم ها خطاج داده ابوزی 300 رقم 5 7 خوله برادرو می نویسیم بعد. رقم 5 7 مرمه 5 درو. رقم 7 شکنم باشه رفتم که میشه اونا چه کردیم؟ اکه این مسئله آه اکه این مورد رقم 7 هست اون کس. یا رقم 7 6 کارتکه شد. مورکی 2 5 7 اکه نورکی سید وره درو مرنول اکه احمد رقم 2 5 درو وردی 2 700 کنکورس اکه 4 6 وره دا بود یک درو وردی 3 اون حساب زلگی باش. خب رقم 6 کارتکه شد میریم. بله. چیگم شده تو کردم. 6 خب یه بار یادش میکنیم میریم. رقم 7 اولی امسال وقت اون نفر باشه بنویسه برادران نسلی بره 5400 بگیر.
خب رقم 6 کارتکش میریم. یک دو سه کارتای پوشیده. خوندی؟ خب رقم 6 21 رقم 1 11 رقم 2 10 تا رقم 3 11 تا رقم 4 21 تا رقم 5 بیا که با 10 تا. بچه بیا بو بیا 2300 میگن افسر چی در کار شد 2300 اکا احمد جان با پیش اکا بیا اکا برا 2300 2300 حرکت دره 6 بو کارتکشه دره گفته 4 و 6 هم برا 1 3 5 7 که نورکیم بیا اکا 3 برا که نورکیم گفته 1 5 7 1 5 7 یگان رقم دیگه در پنی ترلی برادرم مرمت 1 5 7 حرکت که شرینه 5 اکای زیادلو را گی اکا که زیادلو 5 2300 باره که رقم 1 7 چانسمی 2300 که جون رقم 1 7 بچه بیو سایران نفیره کتاب نبوده با باید رقم یک اکای کنکورس رقم 7 اکای زیادلو جان خوش آمدی اکا باید دو سه چی؟ دو سه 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 اکا نو سرشته میگوی بابا یک در قبره تمام اکای کی نرد بینا رقمی هفت ما تمام هفت حرکت کشری نر اکای کی نامشی باید اکای اخمیر هفت در چی خیلی اکای خودش هم خودش 2300 7 اکای مظفر ور اکای جان 2400 اکای مظفر دورم 2300 اکای 7 گرفتم رقم 6 کارتکشه که نامشی باید مظفر نه پس ای اکای نام تنویسی بخواد زدم بچه بیو 2300 بارم حرکت میکنیم پولا را برادرم میپرتونیم 400 دیگه ش یک کم میمونه 3 و 900 دارم اکای زیادلو جان اکا جان پول پرتو من بازی اویله کردم چی؟ رقمی 7 مرمت شرینر 1300 اکای زیادلو اومد اکای حرکتش کنم رقم 7 این پشونه میریم برادرم تمام اکای جلو اومده خب رقم 6 کارتکش 7 خویش من نبود برادرم هر گفتم برد اومدگی اکا سیت سربلند بود یکم من خونو میدم 7 نبود خوشمن اکای نورکی 3 دروادی 9 اکای احمد رقم 2 دروادی 400 کنکورس اکای رقم 4 و 6 برابد 1 دروادی 1600 اکای زیادلو 5 دروادی 9 برادر کدوم میزنه 11 نیم تا اوش 1 2 3 کارتای خولی خب رقم 6 میریم مایدش میکنیم رقم 6 3 ولید
رقم یک 20 رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 خب رقم 6 اکای کنکورس اوشا اکا 11 تا بالای شد اکا 1600 11 بالای 1600 2100 1200 خب پافتورو 13000 بازی 300 پافتورو می نویسیم یک خب باز یک کتی بازی کیسین اکای کی پس رقم 3 خویل 18 تو بعد اکا احمد گفته دو مده خب دو یک اکای مزفر یک گرفتیم اکای مزفر 6 4 اکای کنکورس رقم 3 5 7 رقم 3 5 7 رقم 3 5 7 کم کنکورس اکا مزفر هفت همه کن 7 رقم 3 و 5 یک هفت شده رقم 7 کارتاکا شد شد دستکش بشکن در رقم 35 برادران عزیز یک کارت رالیش کنیم ها ای بچه 35 هم گرفتم بانه شراب باشه برای رقم 35 حرکت که شرینر افتوبوز نروه 35 مرمه برادرای جان رقم چند میکشی؟ رقم 6 زده بوده 7 میرم رقم 35 مرمد برادرای جان 35 کنکورس قمچین که رقم 3 رفت رقم 35 مرمد کم مزافر پول پارتا جون کم مزفر 10400 دورا کو پولش کردیم نه پرتفتیمش نه پارتشون نه خوی رقم 35 بیو کو این نرد بینم یعنی آمد شاه جنگل ای هفت میرفت من کن گشته داشت پدیر گیر همیشه سیم داشته میگه همیشه سیم داشته هم را 800 کلا کردیم یا برو را بین همین آدمایی که پول دارن را برو کلا کردیم هفت دا میرم برادرها پول پارو رقم دیدم کی؟ اکه احمد 400 داشته 400 دو کرد اکه احمد رقم ایده 100 دوری اکه مزفر یک کاف 1800 دوری اکه کنکور 6 4 1000 دوری اکه میشه 35 1200 دوری کدام میزنه آش شوه برای جون جو بور یه کش خودش تولی کرد 7 11 یک 10 2 31 3 11 4 20 5 21 6 20 رقم دکیه اکه احمد آش چه سعید های به رقم مرگیر 35 من هر دو دست میدم سراسگی برای خیلی همش پفتار های هم کدامش پول داره رفتن میده مزفر بوی یک هفت شد پاس کرد بگی نوسا نه اکر نوس نبود اکر دندان رو در میکنن نه خود دمای شریف رمضان و دمای نوس کشن
رقمی 7 مرمت. رقمی 4 کارت رقمی 3. نشاز رقم خودت میزنه نگاه کن. رقمی 7 مرمت برادر 7 خالی 3 کارت کچه. اکای سعید دیجی مرمت 7. اکای احمد امجای 7 بگیریم دکه. اگر بگوی 7 بگی 7 میگیریم دکه جان. اکای احمد 7 بگی. 3 کارت کش. اکای احمد رقمی 2 و 1300 داریم. اکای مظفر رقمی 1 1500 داریم. اکای کنکوس 6 4 400 داریم. اکای میشه بیگش کدام. او سیدا ازش نمی‌فهمم که نه خواه. های بگیریش کن. 11 تا بگیریش کن 1600 داشت. 1600 داشتم 400 1100 1100 آبش پول شد. 11900 اکای کنکوس 3 4 5 6 7 1 2 زدگی داشت و کمچین که بچه مرای بالا آک شیف گب نیست کم. رقمی 3 بیا خواهی 10 بده. رقمی 4 10 بده. رقمی 5 21 بده. رقمی 6 21 بده. رقمی 7 10 بده. رقمی 6 رقمی 1 11 بده. رقمی 2 22 بده. بده او شما. اکای احمد اوش چه اکای احمد رقمی 2 و 2500 داریم. اکای مظفر رقمی 1 1200 داریم. اکای کنکورس 11300 داریم. اکای میشن 0035 قدمی میزنه اوشتون شود. رقمی 3 31 4 10 5 20 6 20 7 20 1 21 2 22 31 میشه تقا شود. ته رقم مرا سعیده. اکای سعید 35 رقم 4 کارتکه شد. 35 اکای سعید جان 600 روبل بپرتوی. همیشه پس کرد. 35 اکای سعید جان پرتو کم. گیرم یا نگیرم کنم؟ اکای میشه 5 گیر بسر گفته. اکای میشه خودت رقمی 3 میمونه برادرها. نه خواهی 3 اکای شرف ده. 3 بوده مده. اکای شرف جان 300 پرت اکا. 32 اکای شرف داره. نه اکای اخمیده 2 باف بگی یه رقم 3 اکای شرف ده. 5 اکای سعید. اکای کی ده پانیدم؟ سعید اکای اخمه جان 2 7 اکای جان 3 را گرفت اکای شرف. خب 4 کارت اکای شرف. نه باید گفته بود 2 7 3 اکای شرف. تمام. پولتون اپارت یا اکای شرف اکای سعید. نه پولشون نگیرم.
شب دست قرار کنه یا باید شما سون بگیرم برم اوکی اکا جون ما چک تا پارتا اکا کنکورس جون چک تا میگم نوروی کرتا تا پارتا اکا پول میگذارم 300 اونا که شرف شما اکای سعید جون اکا جون پول تا پارتا اکای سعید رقم 4 اکای زیادلو اکا جون رقم 4 کتیوزی داره اکا که سعید جون یا شوش رقم خالی میشه بود بازی رقم خالی میشه اکا گذاشت برا یه هر دسته سدی اونا تمام نول شون که رفته نریم شف بعد ایکون 6 4 پس کم پس میدارم قبول 4 کارتکش برای جون اکای احمد رقم 2 واف 1900 داریم اکای مظفر 1900 داریم اکای کنکورس 6 4 10 واف 100 داریم اکای شرف 3 نولیم اکای سعید 5 نولیم کدام میزنه اوشی جون رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 3 ولیوخه رقم 1 10 رقم 2 12 رقم 3 22 رقم 7 کیه؟ اکای احمد اوش چوا اکای احمد جون اوشی جون شوه رقم 4 و 6 پس ده اکای کنکور جون همین کن شبه گیریم 10,000 پرتم نمیشه 10,100 پرتم 5 پس گفته اکای سعید 5 هم پس ده اکشف گرد نیست کم 10,000 نمره کرده تا واتساپ در روی کاکا و شدگی هم رقم 3 پفتوره اکای شرف جون پول میپرتوی رقم 7 زدگی کرتکش رقم 1 کرتکشه رقم 3 و 5 اکای شرف جون همینجا هست که 3 پس 3 و 5 برادر خولی ان حرکت که 3 و 5 ده بچه حرکت که 3 و 5 ده شهر نر حرکت که تربیز ارزان شده 3 و 5 که برادر یک کرتکشه از بیما پولی میره پرت هم 3 و 5 بیر که کبر 3 و 5 خوشمند و مرامت میکنیم رقم 3 و 5 همه گیریم کارتر همه کشیم اکای مظفر 3 گن سایتا رقم 5 یا رقم 5 خولیه اکای همه 5 مونده ماتا اکای 5 اکیگی؟ اکای همه 5 دو وفا اختا اکای همه 5 بگیریم دکا جون نولش که اکی ده اکای کنکورس ها نولش که اکی کی گفتم احمد 5 بگیریم اکای احمد 5 بگیریم دکا جون 2 و 5 رقمی 7 با پاس میشه و هم خیلی یه مینوت برادرو رقمی 7 پس ده 1 2 3 4 5 6 رقمی 7 پس ده مرمت رقمی 7 دامه نرسن شروع نه یا رقمی 7 رقم 3 رقم مظفر گریف با جای 7 2 و 5 که یک احمد گریف شف آمد رحمت سلامت باشه کم تیم بطینش رفتگه 0-0 من و شما 0-0 رقمی 7 خوشمند مرمت شروع نه مرمت خوشمند و یا رقم 7 خوله مرامت میکنیم چرا نه شروع نر مرمت یا رقمی 7 باشین گب نیست که جونی ما زنده و سربلند باشین یا رقمی 7 خولیه چرا نه رقم 7 خولیه برادرو می نویسه ما فکر مظفر دگی رفتیم رقمی 1 کرتکش برادرو جون رقمی 7 زدگی هست خیلی بودم میخونمش
اکای احمد رقم 25 3100 داریم. اکای مظفر 13700 اکای کنکورس 6400 کدام میزنه آشتون شو اکای جان. رقم 1 20 2 11 3 21 4 22 5 22 6 20 7 10 رقم 4 و 6 4 و 5 برادران ورش دیگه 4 کارتکشه هم خیلی 4 و 5 ور امر امد ور 900 رقم 4 کارتکشه شیرونه ورشو شده که خوشمنده ورم مرمت میکنیم. یک ورکه مظفر فرکه مظفر جان پول میپرتی مودا 6 ورکه کنکورس پول میپرته که رقم 2 3 7 2 3 7 مرمت روی نه 2 3 7 یه حرکت برادرای جون مرمت رقمی 237 برادم مرمت میکنیم شیر بچو 2 3 7 یه حرکت چروی نر آکشف گب نیست که جانی من 7 اکای احمد 7 مون 7 میگیره براده که گاب نیست. رقمی 2 3 2 رقمی دیگه یه رقمی برادران میگیریم 5400 ویگریش میشوه که مظفر 1200 وره ندرو چی؟ نه اکای کی دوباره آل ندرومده اکا ندرو اومده که کنکورس اگر ژیلنید باشه 2 مدرو مکه اگر ژیلنید باشه 4 کارتکشه که من 1200 که مظفر پرتوف اگر ندرو بگیشه 1800 که کنکورس جان پرتوین شما که مدام ده گرفتگی مکه رقم 3 خوش من باشه مرمت ورن 900 نکسات میپرتی اکای کنکورس نه خوی چورج برد درومده اکای چورش ور درآمد 2 6 گرفت درمو گرفته 6800 آکشه فوزی گب نیست که جانی من رقم 3 برادران مرمت شیروی نر حرکت که شیری نر دلشی بازی را گرم کنیم خوش من نباشه کشیدنش میگیره مقصد رقم 4 کارتکش برادرای جون شوریدنش میگیره هسته اگه خوشمان رقم 3 دا مرمت میکنیم. رقم 3 مرمت برادرای جون مراد یگان خطا کرده چی؟ براد یگان خطا کرده نه که ایمانه نه که ایش خطا نه اکای نکنه مظفرم هسته در خطا پتا نکردم اکا اکای کنکورس 1800 اومد اکای مظفرش که خطا نکرده اکای جونی من 1200 پرتفتی 300 مون تمخه هیچ که خطا نکرده اکا رقم 4 برادرها کارتکش رقم 3 خالی است 4 5 6 7 1 اکای احمد رقم 5 برادر درآمد هفت تگیر که 200 داریم. اکای مظفر 1 گرفتی 300 داریم. اکای کنکورس 4 برادر درآمد 6 درا گرفتی 00 کدام میزنه آشاوه آمد اگه اکای کنکورس جون آمد اگر پولش محکم رقم 4 کارتکش به رقم 4 آقای میکنم آشاوه 21 رقم 4 رقم 5 11 رقم 6 11 رقم 7
11 رقم 1 20 کدام ده آش 4500 رقم 2 20 رقم 14 همین یکم 21 ده آش 4 توز یک برای ریادم آمدگین یکم 21 نیست برادر جان یا رقم 4 آش دگه 4500 دکه کنکورس جان خوش چهارده رقم 2 و 5 پفتاره رقم 1 بده که مظفر تمام مظفر رقم یک رقم 1 2 و 5 4 و 6 رحمت براتو سلامت سیات سربلند باشه که من رقمات پفتاره یکم اکی مظفر چند گفتیش؟ که مظفر یا رقم 1 300 داره کن پفتاره نول نشه رقم 3 و 7 خالی برادرها رقم 3 و 7 خالی میشه 4 5 کارتکشه 4 گرفتگه برادرها بگیرشه 5 کارتکشه رقم 3 و 7 مرمت چرا نه 3 و 7 اکی میشه گفته اکی میشه پول داره رقم 5 برادرها کارتکشه میرم میکشمش 3 دست پدریت بود اکی احمد رقم 2 5 1600 داریم اکی مظفر رقم 1 0 0 اکی کنکورس 6 4 3900 داریم اکی میشه 3 و 7 1200 داریم کدام میزنه آشتون شود کدوم رقم 5 برادرای جام کارتکشه 5 6 7 3 4 5 6 7 3 4 7 3 4 5 21 6 21 7 10 1 21 2 10 3 22 4 11 برادرها 3 و 22 زدگه رقم 4 کارتکش هشه نه میشه آش چهارده کی اکی مظفر نداره ها کم اکی مظفر پفتار یکه پول میپرتو یکله پفتار باشه اکی پول میپرتوی پفتار اکی مظفر رقم 4 برادرها جان کارتکشه 4 5 6 7 1 2 3 6 7 اکی مظفر جون پول تا پارتکم میگه اکی یوری اوکی اکی جده دارم اکم شیف دامین پس میدارم رقم و پفتار و رشید نویسنده وطن قبول ها یکم قبول حاضر میرد گب نیست یکه حاضر میرد قبول ها یکه همینجا چک خطه جده داریم یکم که مظفر مظفر نصد آمد خونشن اکی احمد رقم 2 5 1000 داریم اکی مظفر 1 600 داریم اکی کنکورس 6 4 3300 داریم اکی میشه 3 و 7 2 و 400 داریم کدام میزنه آش شود کدوم رقم 4 21 رقم 5 23 رقم 6 20 رقم 7 10 رقم 1 10 رقم 2 11 رقم 3 21 رقم 5 و 23 اکی احمد آش چهارده اکی احمد جان آشی جان 4 رقم 6 کارتکشه
باشی قبل سکم شش هفت یک دو سه چهار پنج اکای احمد رقم 252200 داریم. اکای کنکور 64 2700 داریم. اکای میشه 3800 داریم. اکای مظفر رقم 1300 داریم. کدام میزنه آش شاوا اکا جونو. رقم 6 10 رقم 7 20 رقم 1 11 رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 رقم 5 پسته 11 3 و 22 اکای میشه آش. رقم 4 کارتکش شیروی نه رقم 4 کارتکش کدام پول مپرده بگو اوزی هم ندارم. همه دارم چهار پنج شش هفت اکای یک احمد رقم 25,600 داریم. اکای کنکور 64,200 داریم. اکای میشه 37 3000 داریم. اکای مظفر رقم 1 نولیم. کدام میزنه آشتون شوا. رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 22 رقم 1 20 رقم 2 21 3 31 رقم 3 اکای میشه آش جواب بزن. رقم 4 کارتکش بود دالچمی اکای مظفر پول ندارم اکای مظفر پول نداری اکا جون. پفتار باشه اکا پفتار برم خمچینش کنم پفتار اکا مظفر پول پرتاکه رقم 4 کارتکشه مظفر شوخی بگه اکا. نه سر اکای 4 دارم نمیشه میگم چی پرابلمه خوندم اکای احمد رقم 25,000 داریم. اکای کنکورس 64,500 داریم. اکای میشه 37 4200 داریم. اکای مظفر رقم 1 600 داریم. رقم 4 21 رقم 5 20 6 20 7 20 1 20 2 12 خیلی بیا رقم 3 رو نکنم اکا سه تیاق شانشویی آش چوارکه سه توز اکای کردیم میشه آش چا بسته دوز. یه رقم دیگه پدر کرد همین هفت تا خدا یه توسه نداده بره پدر نلت بی رقم سرم یه چیزایی میبیاره که پفتارا میریم همش پفتار رفتیم رقم 4 با کارتکش هم خیلی
آش چوکه میشه با 3 توز 3 تیاک شاهنشاهی 4 5 6 7 اکای احمد 2 5 400 داریم اکای کنکوس 6 4 900 داریم اکای میشه 3 و 7 5 700 داریم اکای مظفر رقم 1 300 کدام میزنه آشتون شوه رقم 4 21 5 10 6 11 7 21 1 12 2 آشا و 31 3 20 رقم 2 و 31 آشا چه احمد آشت کی شوه پول میپرته هیچ کازی نمیپرده همه دوره که مزفر دوره دارم رقم 2 زدگه 3 کرتکشه اکه احمد آشو چوا اکای احمد رقم 2 5 1600 داریم اکای کنکوس 6 4 300 داریم اکای میشه 3 و 7 500 داریم اکای مظفر رقم 1 0 0 رقم 3 24 21 5 22 6 22 7 11 1 10 2 20 رقمی 5 6 رقم 5 کرتکش برابر جون 5 6 وره 900 خویشمندی و ربوز هستم مرحمت میکنیم اکه کی نمید رویا میشه اکه نمید رویا کم نداره هر دیشلکش مکه جون یک بر اکه مزفر چند سو میپرده سون ندارم 900 میپرده 900 میپرده اکه 5 6 1 5 کرتکشه 1 5 6 شعرهای نرم مرحمت برادرای جون می نویسیم 2 3 4 7 اکای مظفر پول تا پرفتان میگی رقمی 2 3 4 7 خولیه 1200 پرتاف اکه میشه اگه اون رقم نمید رویا نداره رقم 5 میکشم کرتا 5 6 1 میرم کدام از بزنیم 10400 اشد شود وارش بگه نویس کی را؟ اکای کی کنکوس کی وارش نگه من نویس نه گرفته که خودش که 6 6 برده خودش 300 7 اکه میشه گفته میشه 7 برا کی؟ بنویس اکای کنکوس دا نوشته میشه وارا داکه رقم 6 درآمدگی مرمت میکنیم رقم 2 3 4 خولیه 2 3 4 وره
مرحمت میکنیم اکای کنکورس جون ورش دگه رقم ششت ور دقل دگه چهار ور اکا 300 داری 600 میپرتوی اکای کنکورس آکشف گاب نیست اکم رقم 2 3 مرحمت 2 3 اکای احمد رقم 2 را میدروری رقم 5 کرد اکشه ددرو سه میشه گفتن ددرو رقم 3 شیف بعدی ورا میپرتم میشه قبول اکای کنکورس رقم 3 شون یک شش بنویسم بدرور مادر رقم 3 را بدرور مکم اکا احمد رقم 3 را بدرور مدکم رقم 3 اگر 3 بدروی آه باز به اکای کنکورس اگر افتادی کتی اون کسو اکای کنکورس شما کتی اگم کس رفتگه مقصد شش یک رفتیم مزفر دسمی میگم شش یک دسمی اکای کنکورس رفتن گیره برادران آک نویسه اکای احمد رقم 5 بار در درومت 3 را گرفتی 700 داریم اکای کنکورس 6 بار در درومت 4 را گرفتی 00 اکای میشه 7 در گرفتی 3300 داریم اکای مظفر 1 را گرفتی 300 داریم کدوم میزنه آش شوا رقم 5 32 رقم 6 10 رقم 7 10 رقم 1 یک ده آش شوه 10 20 یک سه توزه برادران 3 11 4 20 یک کتی 6 دستمانی تقسیم کشونه چون آلده ویگریش چون آبش 5400 بگیرش بود 2000 در اکای کنکورس بنویس 2000 بنویس 600 مینوس کن هم خیلی بدن همون رقم 600 مینوس 6 بله همون رقم هفتار میریم برادرو تمام تو دارم رقم 1 زدم رقم 1 زده اکای مظفر رقم فیسونک یا رقم داره خودش همین فیسونک شد چه برو خب 2 3 4 5 6 7 خب اکای احمد رقم 2 و 5 100 داریم اکای کنکورس 6 4 800 داریم اکای میشه 3 و 7 2 و 700 داریم اکای مظفر رقم 1 2 و 400 قطع 300 اکا 2 و 700 داریم اکا جون رقم 2 10 رقم 3 10 رقم 4 22 تا رقم 5 11 تا رقم 6 12 تا
рақами 7 20 рақами 1 10. хоб рақами 4 ош Акай конкурс ош чала. ҳама пул дора рақами 5 картака шай Акай Ахмед пул надора. шанс муро 100 дурака партоя. акай ахмед рақамо дал шифофтора яка бинавис якташ хоб кадомуш ду рақами 5 менависем рақами 5 акай музаффар рақами 5 да чихел яка як 5 км рақамота бародар рақами 5 холия Я рақами 5 сум. суме парто якай ахмед Я рақами 5 хоҳишманду марамад. рақами 5 холия шервачо марамад мекунем. 5 акай музаффар акай ахмед пул мепартои мерем ака намода Я шуш бига акай Ахмед. پنج گرفتگی مکه خدوده 300 گرفتم اکای مظفر جون. نور کشه رفتیم تمام. اکای احمد رقم 2 اکای کنکورس 64 2000 داریم اکای میشه 3 و 7 2100 داریم اکای مظفر 15 200 داریم کدام میزنه او شوا رقم 4 زدم خب رقم 5 کارت کشه میریم اکای سودایس بعد رقم خالی میشه مرامت کرد خب رقم 5 20 رقم 6 31 رقم 7 21 رقم 1 10 تا رقم 2 20 تا رقم 3 10 تا رقم 4 31 تا بیو بچه بیو رقم 4 شاشیدیم بچه بیو برای گک ورازانو مرامت میکنیم بیو بیو اکاکو خویشمندوی ورازانو مرامت یک پافتور اکایم خب یک وارده کمی شما چند خمونده اکایم میشه 200 دارم ده که احمد ده کای احمد جون پول میپرتوی مودا پنج رفت اکه میشه ده خب پول نپرته اکه احمد رقم 4 رقم 6 کارت اکه شای رقم 3 رقم 3 برادر رقم 3 را من نویسیم 5400 کدام میزنه اوش میشوه سه اکای نورکی ده شما دیاکا اکای نورکی 900 پرتو اکای احمد قطعی اکای نورکی میپرتویم چند 900 اکای کی احمد 900 میپرتوی
Akay Ahmet Kati Akay Noraki şuş megirem Akay Junum. Sadumak. Noraki Akay Ahmet. Noraki. Noraki Muzaffar olmuşsun. خب چکورا میپرتویم چکورا میپرتویم میریم برادرو خب 31 رفت اکای نورکی اخد اومده گل Akay Ahmet. Amca Akay şuş bir Akay Parto. اومد کیا نوک Akay Ahmet'in. Akay Ahmet Can olmadı Akay. Xondan zügür mü gelkan? خونش Akay Ahmet rakami dira giriftin nolem Akay konkurs. 642 da droma 2000 dorem Akay Mişa 5 hafta vardı sesa dorem Akay Muzaffar. Yaka giriftem azor disa dorem Akay Noraki sera giriftem nolem. Kadın mezana Akay Jono oş konuşar oş. خب اکای کنکوس خاطی اکای میشه رفتی میشه برای 4 6 اینا خب 4 6 خد باشه 5 اف اکای میشه دسمی ده تقسیم یک نمیریم رقم 6 کارت اکاشه خب رقم 6 20 رقم 7 10 رقم 1 21 تا رقم 2 21 تا رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 4 با 22 Akay konkurs oş. اکای کنکورس و شاد دستم شاد الان میشه نمیشه Tamam. 4 با 22 رقم 5 کارت کشای خب پافتور همون رقم باشم میریم تمام دست میشه من نویسیم خب رقم 1 2 3 Akay Muzaffar Parto'ya panj. اکای مظفر سه و هفت نه رقم 1 2 5 Akay Mişa sev hafta da Akay Muzaffar yak panj. 2 3 ماده خب رقم 1 پافتور 1 رقم 2 5 اکای احمد گیرمد رقم 3 و 7 پافتور کرده Semada Akay Ahmetcan pul me Parto'yu. خب رقم 2 5 اکای احمد پل میپرتویم اکای احمد شما پل میپرتویم شوگیر چدی بیا گوخی شینگ باید Akay Ahmetcan pul me Parto'yu Akaycan. Şunu da bıçak yap. بیا داخل رقم 14 5 کرد کشم Akay Ahmetcan ya şuş bir Akaycan. 600 Tamam. Akay Ahmet rakami 2 5 0 0 em Akay konkurs. Rakami 6 4 3800 داریم Akay Mişa 3 7 1700 داریم Akay Muzaffar 1 5
600 داریم. ادای میزنه آشاوا. رقم 5 20 رقم 6 32 رقم 7 3 ولد رقم 1 20 رقم 2 اومدگی 11 رقم 3 11 رقم 4 22. خب 32 هم زبلو رقم 7 و 3 ولد اکای میشه اوش. خب همین رقم پافتور دارشی رفتیم. اکای احمد پافتور باشی پل داشی و جمتا پارتا اکا هر بوزی پرزیدن آبستیم اکا خب که پاس کاری پلد میره با اکا یک توقع Tamam. هم یک توقع اکا O yaptı kabul etti. اکای احمد پافتوری اکا Akay Ahmet Paftor boşu mu neyse makacım. رقم 7 زد یک کارت اکاش اکای احمد پافتوری خب رقم 2 و 5 را می نویسیم برادر رقم 2 و 5 رقم 2 و 5 خوشمندم مرامت میکنم. چرا اینا رقم 2 و 5 اکای احمد نگرفته سر خوشمند و رقم 2 و 5 مرامت میکنیم. اکای احمد که احمد 600 اومد. اومده باشد رقم چند کرد تکشه؟ چند کرد تکشه؟ اومد. تا دنبالم شد 6 نه 6 از رقم چند داشته؟ که احمد رنگی با پافتوره بله خب اکای احمد جون پل تاچی با جون تانی پافتی اکا مقصد هر بوزی پرسته نیستوین نبیسینده اکا خب رقم 1 کارت اکاشا 1 میریم اکای احمد رقم 2 و 5 00 اکای کنکورس 64 3200 داریم. اکای میشه 3 و 7 2900 داریم. اکای مضافر رقم 1 600 داریم. همون میزانه آشنا شود. خب رقم 1 تمام اکای کی کنکورس رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 21 رقم 5 10 رقم 6 30 رقم 7 23 6 و 30 اکای کنکورس آش شود. رقم 1 با کارت اکاشای رقم 7 کارت اکاشای خب پافتور هم رقمو اکای کنکورس پافتور نمیشه. عادی پاس رقم 64 اکای کنکورس میمونمش روشتم. خب 3 و 7 هم میگیریم 6 4 پس بخشید تمام اکای کی کنکورس شی فرامات
Akay Ahmet, Akay Muzaffar. من نویسم اکجونو خیلی من نویسم اکجونو هفته رو مرمت میکنیم چند رو رکه کنکورس؟ اکای کنکورس زده 5 تا آبشی؟ آبشی اکه کنکورس یک یک هفته هفته رکه بودم مزفر اکای احمد 2 و 5 مرمت میکنیم اکمی 6 چورم خوله مرمت میکنیم شیر بچه همینجا اکای احمد رقمی 2 و 5 6 چور خوله مرمت میکنیم شیر بچه شیروی نر یا حرکت میکنیم رقمی 2 5 6 4 چی خوندیمش 2 4 5 6 کروش شیر بچه هم مرمت میکنیم رقمی 2 4 5 6 خولی های مرمت ده 4 5 6 شیروی نر مرمت ده 4 5 6 خویشمندو رقمی 2 4 5 6 خولی های مرمت میکنیم شیروی نر یه حرکت شیروی نر رقمی 2 5 6 4 2 4 5 6 شیر بچه هم مرمت میکنیم یا حرکت خویشمندو مرمت شیروی نر مرمت میکنیم
مرمت ده 4 5 6 دفترمون رو پیش کن. سنرمون چه بود میزنم ترش کنم. شفتارش یه سخت کنم. شکل کنم. یا ده تا سه تا نتاش الان چه پرد. ده 4 5 6 مرمت میشه. ده 4 5 6 مرمت. که اینجا خواهد آب 6 600. شهرهای نرمه رمد ده 4 5 6 یه حرکت ده 4 5 6 ده 4 5 6 مرمت 300 روبل نرخی رقم پریز 1800 یه حرکت ده 4 5 6 ده 4 5 6 مرمت چرا نه ده 4 5 6 مرمت چرا نرمه نویسیم ده 4 5 6 مرمت چرا نه
شعرهای نر مرمد ده 4 5 6 ده مرمد ده 4 5 6 مرمد شعرهای نر یه حرکت شعرهای نر مرمد ده 4 5 6 یه حرکت برادرای جون ده 4 5 6 یه حرکت ده 4 5 6 شعرهای نر یه حرکت ده 4 5 6 ده مرمد شعرهای نر 3 رقم دیگه مرمد یه حرکت برادرای جون ده 4 5 6 ده شعرهای نر ده 4 5 6 مرمد ده 4 5 6 مرمد برادرای جون ده 4 5 6 یه حرکت شعرهای نر Ola bak ha. Az ya. Kubunu az megmişe akışmışa. شعرهای نر اما کسا باقی در پانوی الله باشه کدام پول داره و تر در بنویسه پلاتون هم پرتان باقی مانده در